نے ایکس آرمی آفیسر رہے۔ چلو۔ کوئی خطرہ ہی نہیں ہونا چاہیے نا، اساں جے غریب بندے خطرہ ہونا چاہیے نا، بعض بندے پہلیاں سیلریاں چ لمبرگینیاں کڈائی پھرنے جناب۔ بعض ماڑے دوست میں ناں نہ گھننا، لیکن اے کہ انہیں سسرالے پاسے کو منہ نہیں کرن دینا۔ تے اس چیز کی تساں ہن ملو ہی یار دم نہ بنی کنو کہ سسرال، سسرال، سسرال۔ تساں سسرال جانے ہو؟ نہیں، میں کدے نہ۔ داؤد ابراہیم بنے ہوئے، او مال سپلائی کرنے ہو، یہ تاں اساں نہ آخنے۔ اس نی کمائی برکت کوئی نہیں۔ دیکھو، تساں نی کمائی وچ۔ میں نبیل ٹھیک نہیں۔ کیوں نہیں کھانا؟ 100، 150 جڑا ہوا ہے، اس تو اوپر کدے اس منگے ہی نہیں۔ 2 سال پہلے شادی ہوئی، 70، 80 لکھ روپیہ شادی پر لگا۔ حقیقت تساں کی دسنا ہے، تھوڑا جہا معاملہ ڈس ہارٹنگ اگے سیگمنٹ شروع ہونے والا۔ ٹھیک ہے جی۔ تھوڑا جہا پرسنل، ایموشنل ہوئی جاسی، یا کہ کچھ بھی ہوئی سکنا، کچھ بھی ہوئی سکنا۔ ٹھیک ہے۔ تساں ڈس ہارٹ ہوئی سکنے ہو، ایموشنل ہوئی سکنے ہو، تساں ہائپر ہوئی سکنے ہو۔ پانی پہلے ہی پین لگی پے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سب تو پہلے تکنے سننے والے سارے بھیناں بھراواں کی میں شکریہ ادا کرنا انہاں نا کہ جنہاں اتھا تک میکی سپورٹ کیتا اور اتنا تعاون کیتا۔ آئندہ بھی امید کرنا ہے کہ تساں اس طرح سپورٹ کرسو، تعاون کرسو۔ اج میں تساں نال کنی تے ایک بڑی سپیشل سرپرائز پرسنالٹی، جس طرح کہ راتی میں اس نے بارے وچ تھوڑا جہا میں اناؤنس کری چکیا سا، لیکن سرپرائز سرپرائز ہی ہونا ہے۔ جناب میری اج ماڑے نال موجود ہیں، یوٹیوب تو بلونگ کرنے۔ جناب میری بہت زیادہ انہاں ورک کیتا، بہت محنت کیتی۔ میں انہاں نا سارا کانٹینٹ اوور آل چھاپے ماری ماری تکیا، خفیہ طریقے نال تکیا، چھپی لکی تے تکیا، تے بڑا ماشاءاللہ اچھا کانٹینٹ دتا۔ میں اتھے تک تساں کی دساں کہ میں کچھ معقول ٹیماں بھی انہاں نے مگر لائیاں، انہاں نے فیس بک اکاؤنٹ چیک کیتے، انہاں نے جناب میری انسٹا، سنیپ، جتھے جتھے سوشل میڈیا پر آیا سن، میں باقاعدہ چھاپے مارے۔ میں یار اس بندے نے بارے وچ میکی اے ٹو زیڈ مکمل انفارمیشن چاہینی ہے۔ کو اس بندے نے بارے وچ میکی ہر ایک سٹرانگ، ویک، لوز، ہر پوائنٹ چاہینا ہے۔ لیکن جس جس بندے نی ذمہ داری لائی، انہاں آئی آخیا کہ سوری باس، بندہ بالکل نیٹ اینڈ کلین فیئر ہے، ٹھیک ہے، ایسا ویسا اساں کچھ نہیں تکیا۔ تے تھوڑا جہا پردہ ہٹانے آں شخصیت اپروں۔ اج ماڑے نال موجود ہیں جناب، یوٹیوب نال بہت گہرا انہاں نا تعلق ہے، بہت اچھی ولاگنگ کرنے۔ ماڑے نال موجود ہیں جناب اس ٹائم کشمیری بیٹھک والے ثاقب کشمیری صاحب۔ ویلکم بھائی۔ سر، تھینک یو سو مچ۔ کیسے ہو؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ اور صحت طبیعت؟ شکر، شکر، الحمدللہ۔ سب تو پہلے تو یہ دسو کہ اتھے تک پہنچنے کی سب تو جڑی بڑی ڈیفیکلٹی ہے، وہ کیا ہوئی تساں کی؟ سر جی، کوئی خاص ڈیفیکلٹی نہیں ہوئی۔ کیا آخنے کہ انسان نی نظر منزل پر ہوئے تو بندہ پہنچی اچھنا کدرے نہ کدرے۔ تساں نال آن کیمرہ پہلی ملاقات ہے اور آف کیمرہ بھی پہلی ملاقات بھی ہوئی ہے۔ خیر، اج اس تو پہلے تساں نا کانٹینٹ تکیا، ماشاءاللہ کوئی ڈفرنٹ کرنا، کچھ اچھا کرنا، ساڑی یہ دعا اللہ تعالیٰ تساں کامیاب کرے۔ جزاک اللہ۔ ثاقب بھائی، کافی سارے بندیاں کی میں آخنا ہے جدوں کہ یارا میں فلانی جگہ یا انہاں کی آنا ماڑے گھر آئے، جدوں آنے جی اساں کولو پھری مڑی گیا نہیں لبھیا۔ تے تساں ماشاءاللہ پہلی دفعہ میں تساں کی، تساں آخیا جی صرف لوکیشن بھیجو، حالانکہ تساں زمان چوک سو، لوکیشن بھیجی، تساں اگلی کال میکی اے دروازے کولوں آنی کیتی کہ بھائی میں تساں نے محلے نے باہر کھلتے ہاں۔ تے انہاں کی کیا آخنا چاہنے ہو سو کہ وہ بہانے کرنے یا کہ ایویں ہی بلینڈر ماری جانے کہ نہیں گھر لبھیا، جیسا پھری پھری مڑی آئے؟ تساں کی کتنی ایک مشکل ہوئی ہے اتھے اچھنے؟ ماڑے حساب وچ تے بالکل ایزی اینڈ سمپل سی۔ کوئی شاعر آخیا سی نا کہ جو آنا چاہو تو ہزار رستے، نہ آنا چاہو تو عذر ہزار۔ جے بندہ اچھنے آلا ہوئے، کدھر جانے آلا ہوئے، تے بندہ پچھی پچھی تے بھی پہنچ ہی جانا ہے۔ باقی ساڑے اپنے علاقے ہیں جناب، ڈڈیال ساڑا اپنا، ضلع میرپور اپنا، پورا کشمیر اپنا۔ تے اتھے تساں ایزیلی جائی سکنے ہو، اتھے اتنا بڑا کہڑا کوئی ایشو ہونا، سو کوئی اتنا بڑا مسئلہ نہیں ہویا۔ اس تو پہلے بھی اساں اچھنے رہے، تساں نے نیچے، اے اتھوں ادھر جانے رہے ڈیم سائیڈ پر جناب، کافی اساں اتھے ویڈیوز وغیرہ بھی بنائیاں، اور بھی ویسے بھی دوست احباب نال اچھنے جانے رہنے ہیں، تو اس رستے تے تقریباً اساں یاد ہی سے۔ جی ہاں جناب، تے اج ساڑے نال موجود ہیں ثاقب کشمیری صاحب، انہاں نال گفتگو ہوسی، اور گفتگو کس قسم نی ہوسی، او بھی تساں کی رفتہ رفتہ پتہ لگی جاسی، نال نال آہستہ آہستہ۔ تے جناب والا گفتگو نا سلسلہ تھوڑا جہا اگے ٹورساں۔ ثاقب صاحب کولوں پہلے اساں اجازت گھنساں، جس طرح کہ اساں ہر بندے کولوں پہلے اجازت گھننے آں، کیونکہ معاملہ کچھ اس طرح نہ ہوئی جانا ہے کہ سمجھ نہیں لگنی، کوئی تھوڑے جے، ظاہر ہے انسان ہے، ایموشنل ہوئی جانا ہے۔ او ایموشنل ہوئی سکنے یا میں کوئی سوال کچھ ایہا جہا ہوئی سکنا جس نی وجہ نال انہاں دل آزاری ہوا، تے پہلے اجازت گھنساں۔ ثاقب بھائی، تساں کی پتہ تے لگا ہوسی کہ کس طرح نا کیا نظام، کیا، بلکہ تساں تکیا بھی ہے۔ میں تکیا، میں تکیا۔ نبیل صاحب نے پوڈ کاسٹ کیتا سی پچھلے دناں، میں تکیا۔ بیسیکلی چیز اے ہونی ہے جناب، اساں چونکہ ایک سوشل میڈیا ایکٹیوسٹ ہاں اور ظاہر سی گل ہے، اگر اساں کسے بندے پر کرٹیسائز کرنا ہے، ویسے تو ماڑا جیہڑا کنٹینٹ نہیں، تساں بہتر جاننے ہو میکی، لیکن پھر بھی اگر اساں کسے بندے نے بارے کوئی رائے قائم کرنے آں، تے باقی جیہڑا ساڑے جنرل پبلک ہے، تکنے آلے جیہڑے اسے فالو کرنے، ٹائم کڈنے، انہاں کی بھی اختیار ہونا چاہیے کہ او جو کچھ اساں دسنے آں، اس پر فیڈ بیک دئی سکنا۔ سو ماڑے طرفوں جناب فل اجازت ہے، ساڑی زندگی کھلی کتاب ہونی ہے، اساں کہہ چھپایا تے کہہ کسے کولوں چھپانا، باقی جو پچھنا چاہو کوئی ایسا مسئلہ نہیں، حاضر۔ ذہن اچ رکھنا جی، اجازت لبھی گئی ہے، جو پچھنا چاہو حاضر ہاں۔ اے بہت بڑی گل ہونی ہے، بعد وچ معاملہ آئی جانا کہ اے اتھوں کٹی اوڑو، اے کلپ نہ پائے۔ تے ثاقب بھائی، امید کرنا کہ ایہا جا کوئی سین نہیں ہونا۔ نہیں، نہیں ہونا، نہیں ہونا۔ اے پوڈکاسٹ ماشاءاللہ سے پچھلے کافی پوڈکاسٹ کیتے، اس میں کلپ کٹنے پئی گئے، لیکن اس بار انشاءاللہ ون گو جاسی، اس کٹنے کی ضرورت نہیں پینی۔ اور اے وی تکی کنو جی، ثاقب بھائی اساں کی اس چیز پر پابند کیتا ہے کہ ویڈیو کی کلپ وائز نہیں کرنا، ون کلپ جان دیو، جتنا مرضی ڈیوریشن بننا بنن دیو، ون کلپ ویڈیو ہوسی وداؤٹ کٹنگ، اکے شاٹ ہوسی۔ تے جناب والا شروع کرنے اساں پروگرام نا مزید سلسلہ اگے ودھانے آں، کیونکہ وقت کافی قیمتی ہے۔ ثاقب بھائی نا پہلے میں شکریہ ادا کرنا کہ اپنا قیمتی وقت کڈی اتھے آئے۔ تے ثاقب بھائی، کچھ سب تو پہلے اے دسو، سب تو پہلے تاں تساں اے دسو کہ بہت سارے سوال ہن، اور یقین منو تساں پہلے بندے ایسے ہو کہ جس نے ماڑا موبائل نی جیڑی ہے نا، ادھی میموری تے پبلک نے سوالاں نال بھری ہوئی کہ اے سوال ساڑی طرفوں، اے سوال ساڑی طرفوں، اساں اس طرح سنیا، اساں کی اس طرح پتہ لگا۔ سب تو پہلے تاں اے کنفیوژن دور کرو جناب میری کہ ناں تاں تساں نا ہر بندے کی پتہ ہے۔ میں چھوٹی جی چیز ایڈ کراں اس سے پہلے کہ تساں سوالات شروع کرو، میں تھوڑا جہا اپنا تعارف آپ ہی دیوڑاں، تساں نے بہت سارے سوال کور ہوئی جاسن۔ بے شک۔ پھر تساں میں جیڑا مدے پر اچھنا چاہو۔ بے شک، میں سوال اتوں اگے شروع کرنا، تساں اپنا تعارف دے رہے ہو۔ جی، جی۔ ویسے تو سارے لوگ مکی جاننے ثاقب نواز کشمیری نے ناں نال یا ثاقب کشمیری نے ناں نال، ناں ماڑا ثاقب نواز ہے۔ تے باقی گھر ماڑے پلاک ہے۔ تے پلاک ہائی سکول وچوں، پشاور شہر ہائی سکول پلاک وچوں میٹرک کیتی، اس تو بعد انٹر کیتی جناب چکسواری ڈگری کالج وچوں۔ ماشاءاللہ۔ پھر اس نے بعد ایک سال میں چھوڑیا، آئی ایس ایس بی نی تیاری کرنے واسطے، آرمی نی سمجھی کہ ایک طرح نا ٹیسٹ ہونا، اس نی تیاری کرنے واسطے اسلام آباد انہاں سلسلے وچ رہیا، لیکن قسمت تے نصیب نی گل ہونی ہے، بعض چیزاں انسان نی قسمت وچ نہیں ہونیاں۔ سو میں ٹیسٹ واسطے تیاری کیتی، لیکن میں ٹیسٹ نہیں دتا، فیملی وجوہات سے نہیں دتا۔ اس کے بعد پھر واپس آیا جناب، پھر میں دوبارہ ڈگری کالج وچ ایڈمیشن کیتا اپنے بیچلرز واسطے۔ تے اس دوران کووڈ آئی گیا، کرونا نا آمد آمد سی ہے۔ میں اس دوران جلے داخلہ کیتا تھا، شروع سے مکی اجے وی اس تکیا سی نا، اپنے ولاگنگ دے کنٹینٹ سوٹی تے میں کوشش کرنا ہونا کوئی تھوڑی کنسول آنا رہا دنیا چ کیا ہوئی رہیا۔ سو اس ٹائم چائنا جو کووڈ آیا نا، ماڑے تے میں دل آخیا کہ شاید علی گل ہے فیوچر جتھا بھی ایسی سو اینڈ سو۔ سو میں کالج جانا رہیا نال جناب، میں اوپن یونیورسٹی وچ، علامہ اقبال اوپن یونیورسٹی وچ داخلہ بھیجی اوڑیا۔ ماڑے دوست ہسنے ہونے سن، ایک ڈگری نہیں ہونی تے دو دو کرنا۔ تو ہویا ہے جناب کہ سال اساں لایا، تو اس کے بعد کووڈ آیا، سارا کچھ بند ہوئی گیا، لیکن او اوپن یونیورسٹی دی ڈگری جیڑی نال نال چلنی رہی۔ سو پھر میں بیچلرز کیتی جناب، بی ایل آئی ایس ہونی ہے، لائبریری اینڈ انفارمیشن سائنس، جس علامہ اقبال اوپن یونیورسٹی چوں۔ دوسری میں کنٹینیو نہ کری سکیا، جو کووڈ نی وجہ سوں۔ اے بی ایس سی نے ایکول ہونی ہے۔ اس تو بعد جناب پھر جلے کووڈ آیا، کووڈ جس میں پتہ اس طرح نے حالات سن کہ ہر بندہ کدرے نہ کدرے بزی سی، پھر چھوٹا موٹا بزنس شروع کیتا۔ اس تو بعد پھر کوئی دوست لبھے، تے پھر آہستہ آہستہ یوٹیوب نا سفر، تے ہن تے خیر ساری دنیا، اس تو بعد جتنے بھی ولاگز نے، تے مکی ہن سارے جاننے ہیں، شادی، باقی سارے معاملات تے سارے سامنے۔ اچھا، اے تو ہوئی گیا سی انہاں نا تعارف، انہاں نی زبانی، میں تو پوچھنے نی ضرورت ہی نہیں ہے۔ تساں نے نالج واسطے انہاں اپنا سارا تعلیمی معاملات سارے، مطلب ادھے تو زیادہ تو معاملہ انہاں ماڑا سالو کری اوڑیا۔ میں ثاقب بھائی پہلے بھی دسی چکیا ہاں کہ ماڑے کول جے میں جڑے ذاتی سوال کراں نا، او تساں تو ریلیٹڈ بہت کم ہن ماڑے کول، کیونکہ میں کوشش کرساں جتنے مکی پبلک نے تھرو سوال لبھے ہن نا، میں او کراں۔ ٹھیک ہے، پبلک تساں کی کس طرح تکنی ہے یا کس طرح جاننی ہے یا انہاں نے مائنڈ وچ تساں نا کیا سکیچ ہے، ماڑے کول او سوال ہن، انہاں وچوں وی پھر اگر وچ کوئی میں اپنا سوال کرنا ہویا یا کوئی او وی تساں کی پتہ ہوسی۔ تے پہلا پوڈکاسٹ ہوسی جس نے وچ شروعات ہی پبلک نے سوالاں تو ہوسی۔ بسم اللہ۔ کیوں؟ موسٹلی سارا معاملہ رہیا ہی پبلک تک ہے۔ میں خود تساں کی پہلے بایا کہ کچھ معقول ٹیماں سن، انہاں نے ذمہ داری لائی سی اور انہاں ہی آخیا کہ اساں کی دیا جا کچھ نہیں لبھیا، تے اساں نی طرفوں تساں اے پچھی سکنے ہو، جس طرح اساں انہاں نا کنٹینٹ تکیا یا جس جس پلیٹ فارم پر تکیا، اساں نی طرفوں تساں اے پچھی سکنے ہو۔ تے جناب، پہلا سوال ہے، بہت سارے لوکاں کی اے انہاں نے مائنڈ وچ ہے کہ ثاقب آیا برٹش بورن ہے کہ نہیں؟ جی، دیکھو، بیسیکلی چیز یہ ہے جناب کہ میں تھوڑا جہا اس تو بھی پیچھے جاں، ہمارے والد صاحب آرمی سے نے، پاکستان ملٹری سے نے۔ اس تو بعد انہوں نے ریٹائرمنٹ حاصل کی تھی، پھر اپنا چھوٹا موٹا بزنس شزنس اپنے لوکل ایریا پچھے کرنے رہے۔ پھر اس تو بعد وہ انگلینڈ موو ہوئی گئے۔ انگلینڈ موو ہوئے، پھر کچھ فیملی واپس انگلینڈ ہماری شفٹ ہوئی گئی۔ میں دو تین دفعہ انگلینڈ گیا، اور جس ٹائم میں گیا جناب، اس لے سمجھی گنو ہے کہ انگلینڈ واقعی انگلینڈ سی، اس لے بڑیاں آسانیاں سن، تسی پتہ لوگ بڑے ایزیلی جانے ہونے سن۔ لیکن کچھ سال میں اتھے رہیا، دو ترے دفعہ میں گیا، کچھ ٹائم میں اتھے گزاریا، لیکن بس قدرتی گل ہے، بچپن سے ماڑا اتھے دل نہیں لگا۔ پھر 2010-11 میں واپس آئی گیا۔ اس تو بعد پھر بڑیاں منتاں کیتیاں نے، پھر میں نہ گیا۔ سو نہ تو نیشنلٹی ہے ماڑے کول، نہ ہی جناب میں اتھے نیشنلٹی کندی ہے، نہ کوئی ویزا کندا۔ اس تو بعد بالکل ارادہ ہی نہیں بنتا کدھر جانے۔ مطلب جڑا پبلک نا ایک پوائنٹ آف ویو ہے کہ ثاقب برٹش بورن ہے، او سلسلہ نہیں ہے۔ نہیں، نہیں، نہیں۔ مطلب دیسی بندہ ہے۔ دیسی، دیسی۔ بس وقت گزاریا، کافی وقت گزاریا، اور ارادہ یہ سی، ہمارے والد صاحب نی بھی یہ کوشش سی کہ میں انگلینڈ چلا جاں، اتھے چلو پڑھائی مکمل کراں۔ اسے پتہ اس ٹائم اتنی سختیاں نہیں سن ہونیاں، امیگریشن نی بڑی آسانی ہونی سی۔ آسانی سی۔ سو اگر کسے ادارے وچ تعلیم حاصل کرنا ہے تو اس تو بعد تساں کی نیشنلٹی اتھے نی لبھی جانی سی۔ اور کافی بندے جڑے ماڑے نال گئے، انہاں کی اس ٹائم لبھی بھی ہے سی، لیکن ہے کہ میں اس ٹائم اتھے رہیا ہی نہ اتنا، تو میں واپس آئی گیا سی۔ واپس اچھنے نی وجہ؟ واپس اچھنے نی بیسیکلی وجہ ہے جناب کہ اپنا جڑا ملک ہونا نا، میں اکثر ایک جملہ استعمال کرنا ہونا، جتھے وسو اوہے کشمیر۔ سو جتھے اساں رہنے آں، اساں کی اپنی وطن نی مٹی نال بڑا پیار ہے۔ سو اسے وجہ سے نا بس او وطن نی مٹی نال سمجھی گھنو کہ ایک عشق سی، کھچاؤ سی، جس وجہ سے میں واپس آئی گیا۔ اتھے نی زندگی میکی کوئی خاص پسند نہیں آئی۔ اس نی وجہ کہ اتھے لوگ محنت کرنے، ٹھیک ہے، اپنے کمے نال کم رکھنا، اس گلے کوئی شک نہیں ہے، لیکن اتھے تساں 9 ٹو 5 اگر کم نہ کرنا ہے تو تساں نی کوئی زندگی مطلب تساں نے آخنے نا یہ ہے کہ اتھے نے لوگ محنت کرنے تے می اتھے نی زندگی پسند نہیں آئی، یعنی تساں کی محنت کرنا پسند نہیں؟ محنت اتھے بھی میکی کرنا پسند ہے، تے اتھے بھی میں نہ آخنا محنت کرنا اچھی گل نہیں ہے، محنت کرنا بہت اچھی گل ہے، لیکن معاملہ ہے جناب کہ محنت دے نال نال اللہ تعالیٰ انسان کی ایک زندگی دتی ہے، اس نے وچ تساں جڑے فرائض نے او بھی پورے کرنے ہیں۔ تساں، نبی پاک صلی اللہ علیہ وسلم جس طرح فرمایا کہ تساں جو بہتر اخلاق نا مالک او ہے جڑے اپنے اہل خانہ نال اچھا ہے۔ ہن تساں اگر 9 ٹو 5 جاب کرنے ہو، میں کئی ایسے لوگاں کی اپنی زندگی چ ملیا جنہاں آخیا جناب اساں پیسہ تے بہوں کمایا لیکن اساں اپنے بچیاں کی بڑا ہونا نہیں تکیا۔ نہیں تکیا۔ اساں اپنے ماؤ پیو نی بڑھاپے چ خدمت نہ کری سکے۔ سو اے ساریاں چیزاں تساں اتھے جانے ہو نا تے تساں کی چھوڑنیاں پینیاں، ظاہر ہے کچھ پانے واسطے کچھ کھونا پینا۔ کھونا پینا۔ ہن تساں صبح 8، 9 بجے کمے پر جانے ہو، شامی 8، 9 بجے مڑنے ہو، تساں نی کیا اپنی کوئی پرسنل لائف نہیں رہنی۔ بے شک اتھے پیسہ زیادہ ہے، اس نے کمپیئر اتھے پیسہ گھٹ ہے، لیکن تھوڑا کماؤ، پنجابی چ آخنے تھوڑا لا تے سویلا۔ سویلا۔ سو اتھے او سین ہے جناب، اتھے بھی تساں محنت کرو، تساں نظام چلنا، تساں سامنے ہی ہے۔ سو تساں نظام اچھا چلنا ہے، لیکن یہ ہے کہ اتھے نی بنسبت تساں پیسہ گھٹ کماسو، پر تساں اپنی فیملی کی ٹائم دیسو، اپنے والدین کی ٹائم دیسو ہے۔ میں الحمدللہ اس چیز نا اللہ نا بڑا شکر ادا کرنا ہونا، دادی دادا سن ماڑے جناب، انہاں میکی پالیا۔ میں اس ویلے بہت چھوٹا سا جسلے ماڑی والدہ فوت ہوئی، 2، 2.5 مہینے نا سا، انہاں میکی پالیا۔ تے او جناب چار دیہاڑے اللہ تعالیٰ خدمت نا موقع دتا، اور میں اکثر سوچنا ہونا کہ اگر میں بھی انگلینڈ ہونا، اکثر بڑے بھائی نال گل ہونی، او انگلینڈ سے نا، او آئی بھی نہیں سکے لاسٹ مومنٹ پر۔ سو اگر میں بھی انگلینڈ ہونا تے اے چار دیہاڑے میکی لبھے خدمت نے، اے بھی نہیں سن ملنے۔ نہیں لبھنے۔ اے نہیں سن لبھنے۔ سو اے چیز میں سمجھنا ہے کہ اچھا فیصلہ سی جڑا اس ٹائم واپس آیا۔ چلو اللہ تعالیٰ جڑی قسمت وچ لکھی ہوئی سی توفیق خدمت دی ضرور لبھی ہے۔ ٹھیک ہوئی گیا۔ ثاقب بھائی، فیملی ماشاءاللہ تساں سٹیبل سو، کوئی ایسا خاص ضرورت نہیں سی، فیملی بڑا تساں کی سپورٹ کیتا پڑھائی نے معاملے چ بھی، جتھا تک تساں نا دل سی یا مرضی سی، تساں اتھا تک تعلیم حاصل کیتی۔ اے اچانک یوٹیوب وچ اچھنے نا مقصد یا کوئی مطلب کیا حساب کتاب سی؟ اتنا فالتو ٹائم سی تساں کول کہ نہیں جی، چلو ماڑا ٹائم نہیں گزرنا، میں یوٹیوب تے جانا چاہیے۔ اے یوٹیوب چ کس طرح قدم، کیا سوچی، کس کی تکی تے آئے ہو کہ نہیں، میکی بھی جلنا چاہیے، یا کسے مجبور کیتا کہ آ ہی آ یار، نہیں۔ اساں ذلیل ہونے آں، تم بھی ہو۔ بیسیکلی چیز اے ہونی ہے جناب، کچھ چیزاں تے ازل سوں انسان نی قسمت وچ لکھیاں ہونیاں، اس گلا کوئی شک نہیں ہے۔ اور دوسری چیز یہ بھی ہے کہ انسان جس چیز کی کوشش کرنا، انسان کی اوہے ملنا۔ معاملہ دراصل ہے جناب کہ فیملی سپورٹ کیتا، نو ڈاؤٹ، اس گلے کوئی شک نہیں۔ والد صاحب بھی بڑی شفقت فرمائی، سارے معاملات چلانے رہے، چاچے انگلینڈ ہونے، باقی فیملی ممبر انہاں ساری سپورٹ کیتی۔ لیکن شروع چ نا ایک سکول ٹائم نے آہی کہ نو ہے کہ لکھنے پڑھنے نا زیادہ شوق سی، کوئی کالمسٹ بھی رہیا تھوڑا عرصہ، لکھنے پڑھنے رہیا، شعر و شاعری نال بڑا لگاؤ سی، ایک اپنی ذہنیت سی۔ سوچ یہ سی جناب کہ اصل آزادی او ہونی ہے جڑی تساں فائنینشلی جسلے انڈیپینڈنٹ ہونے ہو نا، مالی لحاظ نال جسلے تساں انڈیپینڈنٹ ہونے ہو، بالکل۔ تے پھر جناب تساں نا معاشرے وچ، تساں نا گھرے وچ، سچائی یہ ہے، کوئی نہ مننا اپنی مرضی ہے، الگ مقام ہونا۔ باقی تساں جتنے مرضی آہی سکنے ہو جناب، فرما بردار بھی ہو، اچھے بھی ہو، سارا کچھ ہے، لیکن اگر تساں کمانے کچھ نہ تو تساں نی او عزت نہیں ہون لگی ایز کمپیئر ٹو اس بندے نا جڑا اچھے طریقے نال پیسے کمانا۔ کمانا پیا۔ تو شروع سے یہ سوچ سی جناب، اور جس ٹائم کووڈ ہویا، کووڈ سوں پہلے نی میں تساں کی اگر دساں، میں اس ٹائم فرسٹ ایئر، سیکنڈ ایئر کالج جانا ہونا سا۔ ماڑے والد صاحب کولوں بے شک پچھی سکنے ہو، میں اس ٹائم انہاں کولوں آئی تھنک سو کوئی 1.5 لکھ روپیہ ادھارا گھندا، والد صاحب کولوں ادھارا گھندا۔ اور انڈیاں نا، دیسی انڈیاں نا کم اس لے بڑا پیک پر ہونا سی، اس لے انڈیاں نا ریٹ ہونا سی، میں صحیح یاد ہے، 270 روپیے، 75 روپیے، 80 روپیے درجن دیسی انڈے۔ سو میں اتھوں جانا ہونا سا ہفتے وچ، پہلے میں ایک دفعہ جانا ہونا سا، پھر ہفتے ترے ترے دفعہ جانا رہیا۔ روات سوں اگے ایک جاوا روڈ ہے، شاید تساں کول اتفاق ہویا ہوا ہے، اتھے گئے ہوئے ہو، اتھے جناب بڑے بڑے فارم ہے۔ سو اتھے جناب اساں جانے رہے ہاں، تے اتھوں میں دیسی انڈے آننا ہونا سا، تے پھر میں کالج جانے سوں جانا ہونا سا، جسلے نال ہی جانا ہونا سا، تے جڑے متعلقہ بندے سن، کوئی بیکریاں شیکریاں لگا پچھے، او انہاں کی دینا ہونا سا۔ والد صاحب کول جڑے میں پیسے گھندے، انہاں کی میں واپس کیتے، اس نے جو پروفٹ کمایا، اور پھر میں بڑا عرصہ یہ کم کرنا رہیا، پڑھائی دے نال نال کرنا رہیا۔ والد صاحب اکثر میکی آخنے ہونے سن کہ تساں نا کم ہے اس لے صرف پڑھنا، سو پڑھائی پر توجہ دیو، باقی اساں خرچہ دینے آں، اوبویسلی ایز اے پیرنٹ ساڑی ذمہ داری ہے۔ لیکن انہاں نے آخنے دے باوجود ماڑی ہمیشہ یہ کوشش ہے جناب کہ فائنینشلی کوئی نہ کوئی یہ تے کم کیتا جائے کہ سسٹم نظام چلنا۔ سسٹم نظام چلنا رہے۔ بھائی بھی ماشاءاللہ بڑے بھائی انگلینڈ ہونے، وہ بھی کافی سپورٹ کرنے رہے۔ اور جیڑی گل آخی انہاں کدے نہ نہیں کیتی، لیکن کوشش یہ ہونی ہے جناب کہ شروع سو کہ اپنا معاملات تساں آپو تکو تے بندے واسطے ایک خوشی نا مقام ہونا، ایک سیلف، کیا آخی سکنا، سیٹسفیکشن جیڑی ہے نا، او رہنی ہے۔ سو اس تو بعد جناب جسلے کووڈ ہویا، اس تو پہلے رحیم شوکت رپیال صاحب اپنا دیس لے، او ماڑے کالج فیلو سے، اساں کالج کٹھیاں پڑھنے رہے۔ او ٹائم اساں کٹھیاں گزارے۔ انہاں نے سوال ہے۔ چلو، اتھے وی جساں نا، تو کٹھیاں پڑھنے رہے۔ رحیم صاحب بھی اس ٹائم یوٹیوب پر کوئی نہیں سنا، جسلے ساڑے ادریس صاحب نال سلام دعا آئی، ادریس اعظم صاحب نال سلام دعا آئی، دوستی یاری، اچھنا جانا، ساڑے کول کھلنے، بہنے، اٹھنے۔ پھر اس تو بعد رحیم صاحب آئے، انہاں مکی بہت آخیا، بڑا آخیا انہاں، اچھو، اچھو، میں جی نہیں۔ انہاں آخیا ماڑے نال آئی جاؤ یا اپنا بنائی گھنو یا کچھ، میں جی نہیں۔ پھر جناب کچھ ٹائم جسلے مزید گزریا، جسلے کووڈ آیا، اس نے وچ زندگی مکمل فریز ہوئی گئی سر۔ کووڈ سے تھوڑا عرصہ پہلے پھر میں سٹارٹ کیتا اور ترے دفعہ کرونا ہویا، پھر میں چھوڑی رکھیا۔ تے تساں نے خیر، تساں نے گھر ہی بیٹھا ہاں، تساں نے علاقے چ بیٹھا ہاں جناب رائے پور، اتھے نے بڑے اچھے ساڑے دوست سے جناب ابرار صاحب، ضیاء صاحب انگلینڈ ہونے۔ اس لے ڈرون ویڈیوز نا ایک ٹرینڈ ہونا سی، اس لے منی 2 ڈرون ہونا سی، اس لے ہوندا ہے بہت لیٹسٹ ڈرون آئی گئے۔ مطلب میں رائے پور نی بنائی ڈرون ویڈیو اپر کوئی گانا کلام نعت لائی، سٹارٹر تے اینڈ کیتا جناب، تے او ویڈیو چلی گئی۔ سو او جناب پلاک اچھنے ہونے سن، ڈرون نی ویڈیو مکی دینے واسطے، کسے کی لپڑائی جانے سن، کوئی می لپڑائی ہونا سی، تے میں کیا کرنا، کیونکہ کووڈ سی، کرونا سی، می بڑا سخت جیا، میں اتنا زیادہ ٹریول پیدل ہی نہ سا چلی سکنا۔ سو ماڑے کول اجے او چینل پر ویڈیوز لگیاں، ہن میں کیا کرنا ہونا سا جناب، شروع کیتا، السلام علیکم بھینو تے بھراؤ، ٹھیک ہو، خیریت ہے؟ اج تساں کی دسنے آں جناب رائے پور نی خوبصورت جی ویڈیو، باقی ویڈیو ساری انہاں نے چلانا سا، جیڑی انہاں دتی ہوئی ہونی سی تے اینڈ کرنا تھا، اس طرح بھی میں کیری اپنا کانٹینٹ کیری رکھیا۔ کیری رکھیا۔ پھر کووڈ سے بعد تے میں مزید محسوس کیتا، چونکہ پڑھائی اتنی ڈسٹرب ہوئی جناب کہ ہن دوبارہ بی اے کرنے دا مقصد کوئی نہیں سی، سال میں ضائع کری بیٹھا سا، سال کرونا ضائع ہوئی گیا۔ تو پھر میں نال ہی جناب اس چیز کی کنٹینیو کیتا، تو پھر آہستہ آہستہ سبب بننے گئے، اساں کی مزہ اچھنا گیا، اساں چلو جناب اسی کنٹینیو کرنا۔ اچھا، فیلڈ مزے نی ہے؟ بہت مزے نی فیلڈ ہے، بہت مزے نی فیلڈ ہے سر۔ اساں کی کیوں نہیں لگنا؟ پتہ نہیں تساں کی نہیں لگنا جناب، اتنی مزے نی فیلڈ ہے، تساں اپنے باس آپو ہونے ہو، دل کیتا تے گیا، دل کیتا تے نہ گیا، پھرو تھرو جس طرح مرضی، مطلب یہ نہیں ہونا کہ تساں دفتر جے تے 8 بجے حاضری دینی دینی ہے، دل کیتا تے 8 بجے جا گیا، دل کیتا تے 2 بجے جا گیا، کون پچھنا؟ اساں نے ایک بھائی ہے نا بڑے عزیز، تساں کی استاد جی آخنے، سمجھی گئے ہو؟ جی جی، میں توڑ پہنچی گیا۔ بڑے نواب ٹائپ زندگی گزاری رہے۔ انہاں سب کچھ اپنی زبان ہی دسیا۔ ٹھیک ہے۔ لیکن میں انہاں کی بھی آخیا، میں یار پتہ نہیں کیوں میکی بڑا انکمفرٹیبل فیل ہونا۔ میں ایاں بڑا سمجھنا کہ یار لوک کیا آخنے ہوسن، لوکاں کی کیا لگنا ہوسی، کیا کرنا پیا۔ تساں کس طرح فیل ہویا ہوسی سٹارٹنگ وچ، یا کوئی ایسی جگہ، کوئی ایسا موقع اتھے جائے تساں نے کیا آخنے ہوسن، اس تک اس کی کوئی پتہ ہی نہیں، دنیا جہان نا علم ہی نہیں، اس کی کوئی پرواہ ہی نہیں۔ میں اساں کی بیسیکلی سچی ایمانداری گل دساں، جس ٹائم میں سٹارٹ کیتا نا، ماڑی اپنے عزیز و اقارب نا منہ پر یا پچھوں کنڈی سمجھی کہ پیغام تے پہنچی جانا، تساں پتہ نا، الے پیغام رسانی ذرا ایزی ہے۔ وہ آپ پیغام یہ دینے ہونے سن جناب، یا یہ پانے ہونے سن کہ چنگا بھلا پڑھنا سی، کہڑا کمائی پی گیا۔ لیکن یہ چیز ہونی ہے، اگر تساں لوکاں نیاں گلاں کی، جڑے پتھر ہونے نا، انہاں نے گفتگو نے، انہاں نے الزامات نے، انہاں نے جڑے خیالات نے، اس نے اگر تساں سرے پر رکھسو تو پھر تساں سے چلنا بڑا مشکل ہوئی جاسی ہے۔ سو میں ہمیشہ یہ آنا ہونا، جو کچھ بانے نا، جڑے گٹے شٹے مارنے نا، کوشش کرو یا پوڑی پیراں تلے سٹو، رستہ بناؤ تاکہ چلے جاؤ۔ لوکاں بہت کچھ آخیا، لیکن یہ کہ اپنی منزل پر جاری رہیا تھا۔ جڑے لوگ اج تو 5، 6 سال پہلے آنے سن کہ ٹائم ضائع کرنا ہے، اج وہ سمجھی گھنو کہ ایک طرح نے نال تساں نے تھرو تعارف کرانے نے یا تساں کی اپنا شو کر رہے ہیں تے بڑے خوشی محسوس کر رہے ہیں۔ ساڑا کہہ سکنے دوست ہے، بھائی ہے، اس طرح نے معاملات۔ سو وقت بدلیا نا جناب، اگر وہ صحیح ہونے تے اج اساں اتھے نہ وی حال۔ تے اگر اساں صحیح تھا، اساں کی اج خوشی ہے جناب کہ انہاں بایا تے کوئی مسئلہ نہیں۔ اج وہ لوگ کتھے ہیں؟ اج لوگ اتھے جتھے بیٹھے ہوئے سن، پہلے وہ بانے ہونے سن جناب، ہن می چھوڑی تے چلو تساں پوڑی گھنسن، تساں چھوڑی تے کسے ہور کی پوڑی گھنسن۔ نہیں، میکی تے ایک دو بندے کمنٹ کرنے ہونے ہیں۔ تے میں نا یار، کچھ بننا چاہنے ہو، دنیا کی بیک اپر سٹو تے اگے نکلو۔ رضائی وچ لیٹی دا کمنٹ کرنا بہت آسان ہے، لیکن اس نا کوئی پھل نہیں ہے، اس نا کوئی اجر نہیں ہے، کوئی ثواب نہیں ہے۔ تے اے لوگ تو ظاہر ہے اتھے ہی بیٹھے رہے سن، کل تساں کی سن، اج میکی پوڑیا، کل کوئی ماڑے تو بعد ہور اچھی اس کی پوڑی گھنسن، لیکن انہاں نی جگہ کیا، اتھے ہی بسترے چ لیٹی تے انہاں کمنٹ ہی کرنا، تکنا انہاں تساں کی بھی، میکی بھی، ماڑے تو بعد اچھنے آلے کی بھی، ساریاں کی۔ تے اس واسطے دوستو، یہ کم چھوڑ دیو۔ چلو، اس فیلڈ وچ نہ اچھنے، کوئی ہور معاملہ تکی کرو، بیلا بیکار جڑا ہے نا، یہ کوئی لائف نہیں ہے۔ نہیں، نال میں ایک چیز اور ایڈ کرساں جناب، جڑا بندہ چنگا ہے نا، تساں نال، ماڑے نال، کسے بھی بندے نال، کوئی بندہ اگر چنگا ہے، اس نال تے ظاہر سی گل ہے، نیکی نا بدلہ نیکی، تساں اس نال اچھا ہی ہوسو ہے۔ جڑے یہ جے بندے ہونے نا، میں لفظ استعمال تو نہ کرنا ہونا، لیکن یہ ہے کہ تساں کی سمجھانے مارا یا تکنے والے سمجھانے مارا، بعض بندے آنے ہونے جی ہیٹرز۔ اصل انسان ہوا ہونا، اصل کامیابی اسے چیز کی آخنا کہ تساں انہاں کی بھی اچھے طریقے نال ٹریٹ کرو۔ اگر وہ تساں کوئی نیگیٹو کمنٹ کرنا ہے، تساں بھی نیگیٹو جواب دینے ہو، تو ماڑا نہیں خیال کہ تساں تو نہیں، اساں تو انہاں کی ایک میسج دینا ہے کہ یار، یہ کوئی چیز نہیں ہے، کوئی طریقہ نہیں ہے، کم از کم منجی چھوڑو، تساں کی پتہ لگا کہ لائف کیا ہے۔ دنیا بڑی وسیع ہے جی۔ منجی چھوڑو، تساں منجی پر لو، تساں کی باہر نکلو، تساں پتہ لگا ہے لائف کیا ہے۔ منجی پر لیٹی تے کمنٹ کرنا، موبائل ہتھے وچ پوڑی تے آخو دنیا ساڑے ہتھے وچ ہے، یہ دنیا نہیں ہے۔ یہ بس ایک محض اپنے آپ کی دھوکا دینے دی گل ہے۔ تے ثاقب بھائی، یوٹیوب تے تساں دسیا کہ اس طرح آئے ہو تساں، یا تساں کی آندا گیا یا جو کچھ واٹ ایور، کس طرح مطلب تساں نے مائنڈ وچ آیا کہ ماڑا یہ کنٹینٹ ہونا چاہیے؟ حالانکہ بہت سارے لوگ اس تو پہلے اسے ہی کنٹینٹ پر جائی رہے سن، تساں کس طرح ذہن وچ آیا کہ نہیں، مجھے خاص کر تساں نے بارے چ ایک افواہ آخی کنو، خبر آخی کنو یا اطلاع آخی کنو کہ جی ثاقب بھائی نی یہ عادت ہے کہ مطلب سنگی یار بیٹھے نے، کھولیا کیمرہ تے روسٹنگ شروع۔ یہ روسٹنگ والا جڑا معاملہ ہے یا اس ٹائپ نا جڑا کنٹینٹ ہے، کس طرح مائنڈ وچ آیا اور یہ تساں کی ہیزیٹیشن کیوں نہیں ہوئی کہ یار میں ایک دم اس طرح کرساں تے اگلے کیا سوچسن؟ بے شک سنگی یار ہن، لیکن وہ کیا سوچسن کہ یار اس بندے کی تک۔ تے وہ اس قسم نا کوئی سنگیاں دوستاں نی طرفوں رسپانس آیا ہوا ہے یا کہ یا جس طرح ہن ایک جنرل سوال آئی گیا کہ جی یہ انہاں نا روسٹنگ والے پاسے کس طرح مائنڈ آیا یا یہ جو کنٹینٹ انہاں کیوں آندا؟ جی، بیسیکلی نا سب سے پہلے جسلے میں یوٹیوب پر آیا نا، اس لے مشہور ایک ہے چیز سی ہے کنٹینٹ، اس لے نواں نواں یوٹیوب سمجھو کہ گرو کری رہیا سی۔ اس لے مشہور ایک چیز سی، اساں مختلف علاقیاں وچ جائی ڈاکومنٹری بنانے سو ہے۔ میں او ٹائم وی تکیا، تساں کی میں بھائی آخسو، او وی دور ہونا سی۔ پلاک تو اگر صبح 7 بجے میں نکلتا کھرٹا جانا نا، اس دیہاڑی وچ میں اٹھ ولاگ کڈے۔ آن ریکارڈ ہے، اٹھ ولاگ ایک ایک دناں وچ کڈے۔ ایک ولاگ جناب راجدھانی کھلتے ہیں، اتھے کڈیا، اس تو بعد جناب کوٹلی شہرا نا کڈیا، پھر ڈنہ گیا، اتھے کھلتے ہیں، کرتی نے ولاگ کڈیا، کھوریٹا شہرا نا کڈیا، کھوریٹے سے گیا، پیالی گنا اتھے نا، مطلب اس لے کنٹینٹ چلنا ہونا سی۔ اس لے بڑا عرصہ سے کنٹینٹ چلائی رکھیا، لیکن پھر جسلے ٹائم، وہ بڑا پیک ٹائم سی، کافی لوگ یوٹیوب پر آئے، اس لے کمپٹیشن ودھی گیا۔ پھر جڑا میں بیسک کنٹینٹ سٹارٹ کیتا، اجے وی ماڑا کنٹینٹ وہی ہے، روسٹنگ تے چلو تساں نواں الزام لائی اوڑیا۔ نہیں، میں نہیں لایا۔ جی؟ میں نہیں لایا، یہ پبلک نے۔ نہیں، تساں چلو، مطلب پبلک نے، پبلک الزام لایا، صرف منہ ماڑا استعمال ہویا۔ ٹھیک۔ یار خود جڑا کوئی سوال ہونا، بھائی نے کنٹینٹ تھلے، ویڈیو تھلے کمنٹ کری گنیا کرو، مکی کیوں شرمندہ کرانے ہونے ہو یار؟ نہیں، نہیں۔ سوال تساں نے۔ چلو، چلو، تساں تک جواب۔ الزام ماڑے پر آئی گیا ہے جی، تساں نے تو پبلک نا سوال سی۔ چلو، ٹھیک ہوئی گیا جناب۔ میں اونیسٹلی آنا ساڑے واسطے تساں وی قابل احترام ہو، تکنے لے وی، بانے لے وی قابل احترام ہو۔ اساں جو کچھ ہے، انہاں تکنے لے نی بدولت۔ بالکل، ویسے اساں اپنے ولاگ پاویں پوری دیہاڑ پئی تکنے رہواں، ککھ وی حاصل نہیں۔ بالکل ایسے ہی ہے۔ بیسیکلی چیز یہ ہونی ہے، اس ٹائم، اس تو بعد نا میں ماں صفدر کی تکنا ہونا سا، کراچی سے پائی ہو رہی کیا ہے، ماں صفدر صاحب شاید تساں انہیں جانے ہو، انہاں کی میں تکنا ہونا سا جناب، وہ ڈیلی ولاگنگ کرنا سن، ڈیلی لائیو ولاگنگ۔ ماڑے تو پہلے میں تساں کی گارنٹی نال یہ گل آخی سکنا، آن ریکارڈ آخی سکنا، ساڑے اپنے علاقے وچ کوئی بندہ ڈیلی لائیو ولاگنگ نہیں سی کرنا۔ ڈیلی لائیو ولاگنگ ہونی ہے، جو سویرے کیتا، او تساں شامی اپلوڈ کرنا۔ اپلوڈ کرنا۔ اپلوڈ کرنا۔ اس نے تساں سپیشل کچھ نہیں کریئیٹ کرنا۔ تساں نے گلاں جیڑیاں سنیاں سپیشل ہیں۔ باقی اگر تساں گھروں بھیجیا نا دہی نہیں سے تاں تساں ادھر جانا۔ اے نہیں جے رستے تساں ہن آکھسو میں گڈی گھنی جلاں، سو کنا دہی ہے۔ آن کیمرہ ہی دسنا۔ آن کیمرہ ہی دسنا۔ لیکن اس نے کی نکھار کس طرح آنا، ایویں میں دہی گھننا تے دکاناں پر جلاں کوئی کیاں تکسی۔ اس کی مزیدار کس طرح کرنا، اے چیزاں تھوڑا بہت اساں انہاں کول سکھیاں، ایڈ آن کیتیاں۔ اور میں 365 ڈیز چیلنج کمپلیٹ کیتا۔ 365 دن جناب، نان سٹاپ، بدل ہے، آندھی ہے، طوفان ہے، خوشی ہے، غمی ہے، بہت ساری چیزاں آئیاں۔ 365 ولاگ میں لایا نان سٹاپ۔ جڑا صبح بنانا سا، اس سے شامی جناب 365 ولاگ جڑے نا میں اسے کمپلیٹ کیتے، وداؤٹ اینی، کیا آخی سکنے ہو، کوئی مس کیتیاں ہوا یا کوئی ایکسٹرا ریکارڈ کیتیاں ہوا۔ اے میں الحمدللہ میں او ویڈیو بھی لائی سی، چیلنج کمپلیٹڈ۔ میں اپنے آپ نال ایک چیلنج کیتا سی اور او چیلنج میں الحمدللہ کمپلیٹ کری ہونا۔ سو پہلے میں سٹارٹنگ وچ کنٹینٹ نا ڈاکومنٹری سوں بعد اے آندا سی۔ تو ہن ظاہر سی گل ہے جلے روز ہی کیا چیز دسنے، ہن ڈڈیال نا کوئی کونا قطرہ میں نہیں چھوڑیا۔ تساں آخنے اتھے کس طرح پہنچے، میں بہت جگہ پہنچا ہاں، کوئی جگہ ایسی نہیں جتھے نہ گئے ہوئے ہاں۔ لیکن یہ ہے کہ ہن آہستہ آہستہ چیزاں کی جدت آنی پینی ہے۔ ہن جڑے انگلینڈ نے لوگ ہیں نا، انفلیشن سوں بعد انہاں نے حالات بھی کافی خراب ہے، وہ بیچارے مینٹلی طور پر کافی سٹریس ہے۔ ساڑی فیملی انگلینڈ ہونی سی پتہ، وہ بیچارے کافی پریشان ہے۔ ساڑی یہ کوشش ہونی ہے، نبیل صاحب کی دبایا جناب، دانیال صاحب کی دبایا، عثمان صاحب نال مذاقاں کیتیاں، سو کول کسے نال مذاق کیتی، عزت اور تہذیب نے دائرے ری تے باقی مذاق تساں جتنی مرضی کرو۔ اس نے دائرے ری کسے روسٹ شوسٹ کیتا، تھوڑا شغل میلہ لایا تاکہ تکنے آلے نے چہرے پر کوئی مسکراہٹ اچھا ہے نا وچ۔ مین مقصد یہی ہے۔ مین مقصد یہی ہے۔ باقی روسٹنگ والی گل، وہ روسٹنگ جس مطلب ایک افواہ ہی سی۔ افواہ ہی سی جناب، اور روسٹنگ جس کی آخنے نہ ہو، تساں بھی بہتر جانے ہو، میں بھی بہتر جانا ہوں، وہ ساڑے واسطے نہ کم ہی۔ مطلب اے تاں عام ایک نارمل سنگیاں دوستاں نال اے تاں سر، او وی اتنا کہ رگڑی جانے جناب، کیا کرنا ہے؟ مطلب ظاہر ہے، رسپانس تو تساں کی مڑ لبنا واپس، ہر ایکشن نا ایک ری ایکشن ہونا۔ بالکل ایسے۔ لیکن جڑا ری ایکشن ہونا، اس نے اپروں شاید کٹ کری اونے ہونا، جو کچھ انہاں کی واپس لبنا۔ نہیں، میں کٹنا نا، او تے نہیں کٹنا نا۔ تے لانا۔ اچھا، او وی مطلب لگے ہونے۔ سر جی، جس کی میں دباؤں، میں نہ دبایا، کس طرح ہو سکنا؟ نبیل چھوٹا ہن سنبھاؤ۔ نبیل یار نہ کریا کر، بڑا معصوم جیا، تے بچہ تے تو وی ریڈی ہے۔ یہ تو بڑا کم وائرل ہویا، بچہ ریڈی ہے۔ تے او جناب والا، یہ تو ایک چلو افواہ وچ ہی رکھنے اس معاملے کی کہ روسٹنگ شوسٹنگ والا معاملہ دوستاں کی، اس تو بعد جناب میری ایک سوال ہے کہ ہر دوسری تو تیسری ویڈیو پائی نی ہونی ہے کہ جی سسرال ڈے، سسرال ڈے۔ سوال یہ ہے، بیسکلی جڑا وچوں تساں نے کنٹینٹ وچوں سوال اس بندے کڈیا، بندہ اپنا عزیز ہے، تہاڑا سوال ہے کہ اگر بھائی ہر دوسرے دن سسرال ڈے گئے ہونے تے ادھروں آخنا جی کہ اج میں جلیاں، اج ماڑا گھر ڈے ہے، او کیوں نہیں ہونا، یا پھر ہر دوسرے دن سسرال ڈے کیوں ہونا؟ جی، بیسیکلی سب تو پہلے تو میں دسنا چاہنا جناب، کوٹلی صرف سسرال نہیں ماڑا، ماڑا نانکا خاندان ہے کوٹلی۔ اس تو بعد جناب نانکے سے علاوہ بھی ساڑے آبا اجداد جڑے بڑے سن، اس نے وچوں کچھ بندے ساڑے پلاک اتھا آباد ہوئے، کچھ چکسواری، اور کچھ جڑے سن جناب، او مڑی دا آباد ہوئے کوٹلی جائی تے۔ ساڑے چونکہ صرف کوئی نانکے تک رشتہ داریاں نہیں، یا پھر کہہ سکنے سسرال نہیں تک رشتہ داریاں نہیں، ساڑیاں بڑیاں وسیع رشتہ داریاں، مطلب کافی ٹائم سوں۔ سو ظاہر ہے رشتہ داری جتھا ہوئے اتھا بندہ جانا اچھنا تے تھیا۔ انہاں نے بندے پھر جے چلو کچھ انگلینڈ چلے گئے، لیکن آخی سکنے ہو 100 وچوں 40، 45% انگلینڈ گئے۔ ساڑے تے ماشاءاللہ 10% ماڑے جے رہنے تے باقی تے سارے چلے گئے۔ سو ظاہر ہے رشتہ داریاں خوشی غمی وچ شرکت کرنی پینی، جانا اچھنا پینا۔ اور ذاتی طور پر بھی سر میں نیچر لور ہاں، میکی کوٹلی نا علاقہ ویسے بڑا پسند ہے۔ ایہدی جے شادی کیتی ہے، اس تو پہلے بھی میکی کوٹلی نا ایریا ویسے بھی بہت پسند ہے۔ میں جنگلہ وچ جتھا مرضی چھوڑی چھو، میں بڑا بالکل پرسکون محسوس کرساں، میں آخساں جناب میں پتہ نہیں کتھا آئی گیا۔ سو کوٹلی جانے اس طرح رہنے، اس تو علاوہ جناب کچھ اپنے بزنس ریلیٹڈ بھی تھوڑے چھوٹے موٹے کم کاج پینے رہنے۔ او شاید دلی گل نہیں کدا بھائی میں ہون لگے سوشل میڈیا پر، لیکن نہیں، دسو نا۔ کیا دساں؟ بولو، بولو۔ کیا ہے، او پین، FBR والے مگر پین؟ نہیں، نہیں، او کیوں پین؟ تساں خود FBR ہو جناب، ماشاءاللہ بزرگ تساں نے ایکس آرمی آفیسر رہے۔ چلو۔ کوئی خطرہ ہی نہیں ہونا چاہیے نا، اساں جے غریب بندے خطرہ ہونا چاہیے نا، بعض بندے پہلیاں سیلریاں چوں لمبرگینیاں کڈائی پھرنے جناب پھر۔ سو اس سلسلے وچ تھوڑا بہت جانا اچھنا رہنا، ساڑے بڑے اچھے دوست نے انجینئر صداقت صاحب، پراپرٹی نا کم کرنے، اساں کٹھے ہی پراپرٹی نا کم شم بھی کرنے ہیں۔ سو اکثر و بیشتر کوٹلی ساڑے چکر لگنے رہنے، کوٹلی بھی آفس تھیا اتھا ہر ٹائم دینا ہونا اتھا بھی۔ اور اس نال نال اے پچھلے عرصے بھی تے واقعی کوٹلی بہت چکر لگے۔ تھیلیسیمیا نے جڑے کوئی بچے شکار سن جناب، اس سروے کیتا، اس نے پتہ چلیا کہ کوٹلی نے اندر، کوٹلی جو کہ اٹ سیلف بڑا آ، سہنسے سو کنی تے نکیال تے سارا ایریا کوٹلی جی بڑا ایریا ہے۔ سو اتھے تھیلیسیمیا نے کافی شکار بچے سن جناب، جنہاں جو کچھ جانیاں اموات بھی ہوئیاں، اللہ تعالیٰ انہیں مغفرت فرمایا، اور باقی جڑے سن بڑی کہہ سکنے مشکل زندگی گزاری رہے سن۔ سو پچھلے عرصے چ الحمدللہ اساں اتھے گئے ہاں، DRC نے تعاون نے نال، ساڑی تنظیم ہے، ساڑے بڑے اچھے دوست نے، انہاں نے تعاون نے نال اساں اتھے جناب، انہاں واسطے میڈیسن بھی پرووائیڈ کرنے ہیں۔ پھر ساڑی یہ کوشش ہونی ہے کہ لوگ دینے واسطے تیار ہیں، لیکن انہیں نہیں پتہ ہونا اساں پیسہ کتھے لاساں، جڑا پیسہ دتا او کدھر گیا۔ سو اے ساڑا جڑا یوٹیوب چینل ہے، اگر اس تو اساں شغل میلہ لائی سکنے ہیں، تو اساں کسے کی بائی دے سکنے ہیں نا، بھائی تساں 100 روپیہ دتا سی، یا میں فلانے بندے کی پہنچی گیا۔ پہنچی گیا۔ اگلا بندہ آخسی بھائی الحمدللہ لبھی گیا۔ اور سب سے بڑی چیز جڑی اساں ادھر شروع کیتی اور کوٹلی ساڑے بہت چکر لگنے، او یہ جناب کہ اساں انہاں بچیاں نے آپریشن کرانے۔ ماشاءاللہ۔ انہاں بچیاں نے تلی ودھی جانی ہے، جس تو بعد اے نارمل ساڑا پیٹ ہے نا، انہاں نا پیٹ ایتھے لگ ودھی جانا۔ تلی ودھی جانی، اس تو ہر کافی کمپلیکیشنز ہونیاں۔ تو اس سلسلے وچ ساڑا پچھلے عرصے کافی چکر لگنا رہیا۔ سوال تساں طرف اچھنا، گل تھوڑی لمبی ہوئی گئی۔ نہیں، نہیں۔ باقی معاملہ ہے جناب کہ کوٹلی سسرال شریف وچ چکر شکر لگنے رہنے، ظاہر سی گل ہے، پچھنے پالنے ہیں۔ ہن بعض ماڑے دوست میں ناں نہ گھننا، لیکن اے ہے کہ انہیں سسرال پاسے کو منہ نہیں کرن دینا۔ انہیں اپنے اپنے بندے نے کہہ سکنے معاملات ہونے نا۔ ٹھیک ہے۔ بس تعلقات ٹھیک رکھے ہوئے فی الحال واسطے۔ یہ تو کٹی ہونا۔ نہ، نہ، لائی رکھو جی، کٹو گئے سو۔ اے میں اتھا تساں نے چینل پر ناں نہیں گھندا، تساں پر کیس نہ بنے۔ انہاں کیا نہیں، بے شک، بے شک کیوں نا، ماڑے پر کیس نہ کیس بنسی۔ میں تو جناب ایک فری اینڈ فیئر الیکشن کرانا پیا۔ اگر کسے بندے کی کوئی معاملہ ہے تو اس بندے نال ہونا چاہیے، ماڑے نال نہیں۔ اچھا، اے سی کہانی جناب میری سسرال ڈے ولاگ نی۔ جی۔ یہ تو پبلک کی پتہ لگی گیا ہوسی کہ بندے نا کم کاروبار بھی ادھر ہے، تے باقی سوشل ورک، پبلک سروس وچ بھی بندہ اس سلسلے چ ادھر جانا ہے۔ تے اس چیز کی تساں ہن ملو ہی یار دم نہ بنی کنو کہ سسرال، سسرال، سسرال۔ جس ایریے وچ اس نا کم کاج ہے یا جس ایریے چ بندہ پبلک سروس کرنا پیا، اس ایریے چ خوش قسمتی آہی کہنا یا انفارچونیٹلی اس بندے نا سسرال ہے۔ تساں لوگ ایویں پریشان ہوئی جانے ہو کہ جی ہن سسرال ڈے، سسرال ڈے نہیں۔ او تساں کی اج کلیئر ہوئی گیا، کوئی ڈاؤٹ نہیں رہیا۔ نہیں، تساں ڈاؤٹ بائی ہویا نا، خوش قسمتی آخو نا، دوا لفظ کیا کہندا ہے۔ اے ولاگ پتہ نہیں نہیں، ہن اگے تساں آخیا جی کچھ بندیاں کی سسرال پاسے منہ نہیں کرن دینے۔ او جنہیں نہیں انہاں کی انفارچونیٹلی ہونا۔ جی۔ تساں جے بندیاں کی خوش قسمتی ہے۔ ایویں تے کسے ہوٹل ہے، جے لما پیال تے چنگا نا جناب۔ اگے سسرال ہے۔ ماشاءاللہ، کھانا پینا دیو نے تے جناب، بہترین ریسٹ کرو، پھر اپنا کم کاج کرو، پھر مڑی چھو۔ اپنا کم کاج کری واپس آئی جو۔ یہ تو اگلے نے دلاں نے تو کوئی نہیں پتا جی، انہاں نے کیا حساب کتاب ہونے، بہرحال دلاں نے راز اللہ تعالیٰ جاننا۔ یہ خوش قسمتی ہے کچھ واسطے، انفارچونیٹلی ماڑے جے بندیاں واسطے تو تو سسرال جانے ہو؟ نہیں، میں کدے نہ گیا۔ کدے زندگی نہ؟ کدے نہ۔ میں سمجھی گیا۔ سٹارٹنگ ہی جانا سا تو ہن نہیں۔ سٹارٹنگ وچ کیا ہے بھائی، مطلب؟ مطلب اس لے بزرگ جی نہیں ہونے سن، تو چلو پھر فکر نہیں ہونی سی۔ تو ہن اتھوں میں ڈڈیال بڑا اوکھا جانا۔ فٹوفٹ گیا، کم مکایا، نسی گھر آئی گیا۔ چلو، اس وجہ سے جناب تکلیف نہیں دتی، اساں خود آئی گئے۔ میں نا بہت بڑی تساں نی جناب میری، میں اسپیشل تھینکس آخنا تساں کی۔ کوئی مسئلہ نہیں۔ اچھا، یہ ہوئی گیا سسرال ڈے۔ ثاقب بھائی، ذرا تھوڑا جہا حالات پر پردہ اٹھانے والا سوال ہے۔ بند شند نہیں ہونا کلپ، بے فکر رہو، کلپ چلسی اج، کیونکہ پہلے بھائی آخیا ون شاٹ کننا ہے۔ یوٹیوب نی ہن تک کوئی ایک آئیڈیا، کیونکہ میں سنیا کہ تساں جناب میری فون کال پر بھی لوکاں کی آخنے ہو جی کہ کیڑی جگہ پہنچانا ہے۔ مطلب اپنے طرف تساں داؤد ابراہیم بنے ہوئے ہو، مال سپلائی کرنے ہو، یہ تو اساں نہ آخنے۔ لیکن جی، وہ تو ماڑے مطلب چینل وچ موجود ہے کہ ہاں جی، کیڑی جگہ پہنچانا ہے، کیش چاہینا یا اکاؤنٹ وچ بھیجاں، وہ تو معاملہ چھوڑو ایک، ٹھیک ہے۔ اچھا ہے، دوست دوست نے کم اچھنا ہے، یہ زندگی ہے۔ تو ہن تک میں نہ آخنا کہ اس مہینے کتنی آئی، سٹارٹ وچ کتنی آئی، یا پر منتھ کتنی آئی ہے۔ 12 مہینہ نا۔ واہ، یہ میں پوچھنا ہی نہ۔ 12 ہی نہ، ٹھیک ہے۔ پوچھو گے۔ کیونکہ میں تو بھائی نے چینل تکیا جناب میری، تساں سبسکرپشن تکسو جائی تے تساں اندازہ ہوئی جاسی۔ اندازہ کیا اسی نہیں ہونا اندازہ، یہ بڑے خفیہ معاملات ہونے، ویڈیو بس اوور آل ویوز تکو تساں۔ تے جڑے اساں جے بندے ہے اس فیلڈ وچ آئے، انہاں کی تھوڑا ہلکا پھلکا آئیڈیا ہوئی جانا، لیکن عام بندے کی نہیں پتہ لگنا۔ ہن تک سٹارٹ تو گھنی، فرسٹ ڈے تو گھنی تے ہن تک کتنا کک آئیڈیا، کتنی کک گٹھڑی ہے، پنڈ کتنی کک ہے، لکھاں وچ ہے، کیا حساب کتاب ہے؟ بیسیکلی سب سے پہلی چیز تو یہ ہونی ہے کہ کوئی اوبویسلی بچے بھی ویڈیو بعض وقت تکنے ہونے، جڑے سکول گوئنگ ہیں، کالج گوئنگ ہیں، او انہاں کی غلط گل کسے بندے کی گائیڈ نہیں کرنا چاہیے۔ میں ہمیشہ یہ کوشش کیتی ہے۔ معاملہ دراصل یہ ہے جناب کہ اس فیلڈ وچ پیسے تھے، نو ڈاؤٹ، سمندر ہے، سمندر ہے جو تساں نی ہمت ہے کہ تساں کتنا کڈ لوٹے نال کڈنے ہو، بالٹی نال کڈنے ہو یا پوری چھال مار رہے ہو، تساں نی اپنی ہمت ہے۔ دوسرا بندے نی قسمت بھی ہونی ہے۔ یوٹیوب پر ترے طرح نے لوگ ہونے، ایک ہونے جتنی محنت کرنے اتنا انہاں کی رزلٹ لبھی جانا، جس نے میں اچھنا۔ ایک لوگ ہونے جناب جڑے کچھ بھی نہیں کرنے، اچانک وائرل ہوئی جانے۔ کئی اساں آزاد کشمیر دے لوگ تکے۔ جنہاں نبیل ہوئی گیا۔ وہ کوئی نہیں وائرل ہویا۔ اچھا، تیسرے لوگ ہونے جناب جنہاں بیچارے نی کوئی قسمت نہیں ساتھ دینی ہے، اللہ تعالیٰ انہاں سے کوئی اس تو بہتر سبب بنایا ہوا ہونا، جڑے بہت محنت کرنے لیکن وہ کامیاب نہیں ہونے۔ میں ایسے لوگاں کی بھی جاننا۔ ٹھیک ہے۔ تساں محنت نہ کرنا نا۔ ٹھیک ہے۔ سو نہیں، ہن میں جدوں باہر جایا کرساں نا، فرض کرو ڈیم پر جانا یا میں کوئی اے سی شیسی کرنا نا، میں ایک گینتی مونڈے پر رکھیا کرساں باقاعدہ۔ پتہ لگے۔ ہاں، محنت سو کرنی۔ ترے طرح نے لوگ ہونے نے۔ میں درمیانی کیٹیگری چ اچھنا، جتنی محنت کرنے اللہ تعالیٰ اس اتنا رزلٹ صلہ دی ہونے۔ باقی یوٹیوب نی انکم نا حساب کتاب ہونا، تساں میں کافی پوڈکاسٹ لوگاں ہے جی، اس نی کمائی برکت کوئی نہیں۔ دیکھو، تساں نی کمائی وچ؟ میں بانا نا جی، ماڑی نہیں، یوٹیوب نی کمائی۔ اچھا۔ یوٹیوب نی کمائی۔ بیسیکلی چیز یہ ہونی ہے جناب کہ ایک تو ہے کہ اج کل جڑے حالات جائی رہے ہیں، اج کل جڑے حالات جائی رہے ہیں، میں ایسے ایسے ماڑے بندے نال سلام دعا جڑے کروڑاں نا بزنس کرنا، کروڑاں نا بزنس کرنا، جلے انہاں کول بھی بیو نا، تو at the end of the month انہاں کول بھی کچھ نہیں بچیا ہونا۔ اس نی بیسیکلی وجہ یہ نہیں ہونی کہ وہ بیچارے قرضدار ہو جانے، اس نی وجہ یہ ہونی ہے کہ جنہاں نے کچھ سامان شمان گھنا ہونا، لین دین ہونا، کچھ پیسہ انہاں کی دیے ہونے، باقی وہ ری انویسٹ کری ہونے۔ ہن دیکھو، انویسٹمنٹ ضروری نہیں سب بزنس ہی کرنے ہو، تساں اگر اپنے فیملی پر کرنے ہو، یہ بھی تو انویسٹمنٹ ہے نا۔ سب سے بہترین صدقہ وہی ہونا جڑا تساں اپنے اہل و عیال پر خرچ کرنے ہو۔ خرچ کرنے۔ اساں تو ہن اس تو بھی ہر تنی صدقے کی اساں سوچنے ہیں کہ بس جڑا کوئی لولے لنگڑے غریباں مسکیناں کی دیساں، وہی ہے۔ گھر آلیاں پر اساں سوچنے بھی نہ۔ سو تساں اس پیسہ کمانے ہو، اس فیملی پر انویسٹ کرنے ہو، اپنے پیرنٹس پر کرنے ہو، اپنی ذات پر کرنے ہو، پٹرول ڈیزل پوانے ہو، جانے اچھنے ہو، یہ تساں نی بچت ہے۔ تو سمجھی گئے، تساں نی یہ بچت ہے۔ ہن میں بالفرض اگر میں بانا کسے مہینے میں 10 لاکھ کمانا، میں مثال دینا تساں، تو جناب میں ہاں، میں مثال ایگزیکٹ دئی اوڑو نا، سوال ہی ہے۔ جی، چلو، یہ تو مثال پوری ہوندے ہو نا۔ میں ہن مثال کے طور پر 10 لاکھ روپیہ کمانا ہے جناب، تو میں 10 لاکھ روپیہ ہاں، میں گھر بس بینکے چوں کڈایا تے صندوقڑے بائی اوڑاں، نہ کسے چاہ پلاں، نہ گڈی پٹرول ڈیزل پواں، نہ باہر جاں، نہ نویں کپڑے لاں۔ اگلے مہینے میں 10 نہ کما لاں، اگلے مہینے میں لکھ بھی نہ کما لاں۔ اس کی وجہ ہے کہ اس پر انویسٹمنٹ کرنی پینی ہے۔ کرنی پینی۔ ولاگ بنانا پینا۔ میں ولاگ نے سلسلے، فار ایگزامپل، کوٹلی جانا ہے، سر، میں گڈی چ 5-6 ہزار ڈیزل بھی تو پواساں نا۔ جڑا جس بندے کی میں ایز اے کیمرہ مین نال کھڑساں، اس کی کوئی 1000، 1500، 2000 دیہاڑی تے دیساں۔ پھر جناب روٹی ٹوڑا بھی تک کھوالساں۔ جی۔ میں کہنی چلا کرو بل۔ تساں تو ہمارے دوست نقاش صاحب، تساں روٹی بڑی مہنگی ہے بھائی۔ حقیقت گل ہے، میں روٹی نہ کھانا۔ فاسٹ فوڈ کھانا ہے؟ نہیں، نہیں، میں صرف ناشتہ کرنا ہے۔ ٹھیک۔ پھر راتی کدرا 9-10 بجے جائی تے ایک روٹی کھائی اوڑاں، دیہاڑی نی روٹی میں نہ کھانا۔ سب تو اچھا، سونے نا گراہ کھانا۔ نہیں، نہیں، سونے نا گراہ نہیں۔ تساں میں آخیا نا 1000، 1500 می دے تے نال رکھی چیک کری کنو۔ میں نال ہویا، تساں بھی نہیں کھانا۔ میں نبیل ٹھیک نہیں۔ کیوں نہیں کھانا؟ 100، 150 جڑا ہوا ہے، اس تو اوپر کدے اس منگے ہی نہیں۔ او گڈی جڑا حاضر میرا 100 پیا ہوا ہے، 150 پیا ہوا ہے۔ جڑا وچ پیا ہوا ہے ڈیش بورڈ چوں، بس۔ او گڈی کنا؟ بس، اسے بس، ٹھیک۔ دوستا، تو اگر ویڈیو پہلے دن بعد تو پہلے بائی گیا کہ میں ماسٹر ہونی ویڈیو نہ تکنا، تے ساڑی تے ویڈیو تے شے ہی کچھ نہیں ہے، جتی پر نہ لکھنا اسے تو، لیکن ایک کلپ میں تکی وچوں کٹی نا، تے سپیشلی واٹس ایپ کری اڑساں کہ یار، میں پگار ودھا دینا، 250 میں دیا کرساں، کم ود می۔ اچھا، نبیل، تساں کیوں بارے چ ہے 150 والا؟ ٹھیک ہے، سو معاملہ ہے جناب کہ تساں ظاہر سی گل ہے، اے اپنے پر دوبارہ انویسٹ کرنے ہو۔ سو اے نہیں ہونا کہ تساں جتنے پیسے کمانے ہوئے اتنے تساں بچی جانے ہوئے، ایسا نہیں ہونا، تساں کی واپس پیسہ لانا پینا ہے۔ باقی اگر رہی گئی گل کمانے نی، سر، اج دیہاڑے تک لکھاں چ کمائے، حقیقت میں گل باں، لکھاں وچ کمائے۔ اے نہیں جے بندہ ہونا ہے نہیں، ایک تاں ہونا کہ تساں سپیشلی صرف یوٹیوب پر کمانے ہونا، جیہڑے اس تو بعد باقی سوشل میڈیا پلیٹ فارم سپیشلی میں صرف یوٹیوب پر پچھیا، میں ہور پلیٹ فارم پچھے نہیں، او تو میں اگے پچھساں کہ ہور کیڑی کیڑی جگہ تساں پنگا بازی کیتی ہے۔ صرف یوٹیوب نا پچھنا پیا کہ ہن تک ایک آئیڈیا کہ پنڈ کتنی ہے؟ پنڈ کافی ہے۔ کافی تو مراد؟ کافی تو مراد ہے، میں پھر کلیئر کرنا چاہنا، لوگ یہ سوچنے کہ کوئی کٹھے کر کے رکھے ہوئے، وہ گل کوئی دھارچا نہ منگیا، کچھ بھی نہیں۔ حقیقت گل دساں، اگلا سوال ہی یہی ہے۔ نہ، نہ، کٹھے جٹھے تے لوگ آخنے کہ اس کٹھے کری رکھے ہیں۔ جی، اج دو ایک سال ہوئے بیاہ کیتا، 70، 80 لاکھ روپے اتھے لائی اڑیا۔ اس بعد عمرے پر گیا، اتھے اسے پتہ خرچہ ہی ہونا، ظاہر سی گل ہے۔ ٹھیک ہے۔ اور یہ چند اخراجات کیتے بڑے بڑے۔ ہن پنڈ کتھوں بچی؟ فی الحال میں سوچنا، اگر تساں کوئی پیسے تھے تو چلو تھوڑے نہیں چاہیے، انویسٹ کر دے، باقی 50، 50۔ میں دسنا جی، 2 سال پہلے شادی ہوئی، 70، 80 لاکھ روپیہ شادی پر لگا۔ اتھوں تساں اندازہ لائی کنو کہ اس پنڈے چوں آئی تھنک چار ایک لوٹے نکلے ہوسن، 80 لاکھ ہوئی گیا۔ سراخ ہوئی گیا، خالی ہوئی گیا مطلب ہی۔ وہ بندہ کلیور ہے، سیڑھی کندی ہوسی سی، سراخے والی پنڈ رکھنا ہی نہیں، کیوں اس کی پتہ ہے جو اسی نکلنا چاہیے۔ پنڈ اس سیڑھی کندی ہے، لیکن اندازہ کری سکنے ہو تساں۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ تساں نی کمائی وچ برکت بے جی، اللہ تعالیٰ مزید اس کی بھی دگنا چگنا کرے۔ یہ سوال پبلک نا سی کہ اس بندے بڑے اثاثے بنائے ہوسن، بڑے ایسے سن۔ دسی گیا جی، شادی نے سائیڈ افیکٹ بھی دسی گیا۔ او تے نبیل یار، کائنڈلی یہ کلپ بھی بھیجی دیساں۔ اگر تو اساں نی ویڈیو تکے تو تکی اگے زندگی چ سیکھنے واسطے بہت کچھ لبھے۔ سسرال جانے نے کیا نقصان یا فائدے، سسرال نہ جانے نے کیا نقصان تے فائدے ہن، شادی کرنے نے کیا فائدے ہن، کیا نقصان ہن، یہ بھی سارا کچھ تکی ایکسپیرینس ہوئی جائے۔ لیکن چلو، بیڈ لک تہاڑی، ہن اگے تہاڑے دیہاڑے آئے ہن۔ لیکن نویں جیہڑے اچھنے نے بندے، انہاں کی میں یہ گزارش کرساں جناب کہ سوچی سمجھی تے اس فیلڈ وچ قدم رکھیا، یہ نہیں کہ شادی والی یا یوٹیوب؟ یوٹیوب والی۔ شادی والی تے چلو، یہ تے ایسا لڈو ہے جیہڑا بندہ خوشی خوشی کھانا نا۔ جیہڑا کھانا، وہ بھی پچھتانا، جیہڑا نہیں کھانا نا، فلانے فلانے کھادا، مزے ماری گیا۔ شادی کرو، لیکن اس ٹائم جس ٹائم تساں اپنا فیوچر سیکیور کری کنو، بالکل سٹیبل ہوئی جاؤ۔ شادی کرنی چاہیے جناب والا، جس ٹائم، مطلب، شادی کی تساں ایز اے ریٹائرمنٹ رکھی کنو کہ میں زندگی تو ریٹائر ہویا، میں بیاہ کری گھندا۔ جس طرح ہمارا دوست ہے عرفان صاحب، وہ آنا ریٹائر ہوساں شادی کرساں۔ شادی کرساں۔ اور میں اپنی ذاتی پرسنل تساں کی اے ریکمینڈ کرنا ہے، شادی کی تساں ریٹائرمنٹ آپشن رکھو، کیونکہ تساں اپنی لائف کی فیوچر بنانے وچ جس طرح دیاں تساں سٹرگل کرنے پے ہو نا، اس دوران اگر تساں شادی کری گھندی، سمجھو پروگرام وڑ گیا۔ پھر فیوچر شیوچر والی گل کوئی نہیں، ماڑا بھرا پیمپر، لیکٹوجین، بھنڈیاں، تیل، گھیو، یہ چیزاں تساں کی نہیں اٹھن دین لگیاں۔ فیوچر تو فیوچر رہی گیا، اس کی تساں ریٹائرمنٹ پر کوئی نبیل کینسل کر یار۔ اچھا، یہ ہوئی گیا تساں نا ارننگ نا معاملہ۔ اگے ہن ثاقب بھائی سوال بڑا دلکش ہے کہ ارننگ بھی تساں دسی گئے ہو، پبلک کی ہے کہ جی اس بندے بڑا مال سٹاک کیتا ہے، جرا تساں آپو بایا کہ اس بندے بڑا مال سٹاک کیتا ہے، پبلک کی حقیقت یہ ہی ہے کہ اس بندے بڑا مال سٹاک کیتا ہے۔ اگلا سوال پبلک نا ہی ہے کہ اتنے ٹائم تو یہ بندہ یوٹیوب پر ہے، اس بندے اتنا مال، اساں نے جنرل آئیڈیا نے مطابق اس کول اتنا مال ہے، اپنی لائف کی اپ گریڈ کیوں نہیں کری رہیا؟ کیا کرنا چاہنا ہوں میں، کدھر جاں اپ گریڈ تے؟ پبلک تو ہن یہ تو تساں اتھے چ پایا نا کہ تساں کوٹلی جانے ہو جناب، تو وہ تساں بزنس نے سلسلے جانے ہو یا پبلک سروس نے سلسلے جانے ہو۔ ویسے تو لوگ نارملی اس کی سسرال ڈے ہی سمجھنے سن کہ ثاقب صاحب سسرال جائی رہے ہیں جی اج۔ وہ تو تساں ہن دسیا کہ میں اتھا بزنس بھی ہے ماڑا، ٹھیک ہے۔ کیا پتا میں تو زمین بھی آخسو، کل کھیتی باڑی بھی کرنا، زمین بھی وہ تو اگے سوال کرساں نا، پہلے اتنا ایڈوانس ہوئی جایا کرو۔ وہ نبیل بھی آخیا سی میں ککھ نہیں کمایا، بعد وچ اس نے بھی بڑیاں پراپرٹیاں نکلیاں اسلام آباد وچ۔ ٹھیک ہے۔ وہ جناب والا، یہ تو تساں ہن دسیا کہ تساں نا اتھا کم کاروبار ہے، اس سلسلے تساں جانے ہو۔ پبلک کی تے نہیں پتا، پبلک آنی ہے جی کہ ثاقب صاحب اور یوٹیوب لائف شروع کیتی سی تے اوہی گڈی ہے، اج بھی اوہی گڈی ہے۔ گڈی کیوں نہیں اپ گریڈ کرنے پے؟ حالانکہ موسٹلی ہر یوٹیوبر جس کول نہیں ہے، اس چائی کندی ہے، جس کول ہے سی، او اپ گریڈ کری گیا۔ ثاقب صاحب نی اس گڈی نال کوئی خصوصی لگاؤ ہے، کسے نی نشانی ہے، کسے نا گفٹ ہے، یا پھر جانی بجھی تو اس پاسے انویسٹ نہیں کرنے یا اپنی لائف کی شو آف نہیں کرنا چاہنے؟ بیسیکلی چیز ایہہ ہونی ہے سر، جیہڑا کمانے آں نا، او اخراجات وی ہونے ہیں ساڑے، اساں اس اپر خرچ وی کرنے آں۔ میں تساں کی جس طرح کہ آلریڈی دسیا، سب نکلو خرچ ایہہ نہیں کہ فضول خرچ کرنے آں، لیکن ری انویسٹ کرنے آں۔ دوسری چیز ایہہ ہونی ہے جناب کہ ماڑی ہمیشہ ایہہ کوشش ہونی ہے کہ اگر کوئی بندہ کسے وی معاملے نال کوئی رابطہ کرے نا، میں نہ آخنا کہ میں کوئی این جی او کھولی ہوئی ہے، میں کوئی بہوں کروڑاں ارباں وچ ہاں، لیکن کوشش کرنا ہونا، الحمدللہ جتنا اللہ دتا ہوا عقل حلالی کمائی، اس نے جو کسے نا اگر بھلا ہوئی جانا ہوئے نا، تے بے شمار، ہن بہت ساری گل نہ کرنا چاہنا، لیکن ہے کہ بے شمار ایسے بندے ہیں جنہیں منتھلی بیسس پہ جیہڑے تکنے ہونے کہ کوئی تعاون ہوسی تے نظام چلسی ہے۔ چلو، اللہ نا شکر ہے، ساڑے آباؤ اجداد بڑی غربتاں تکیاں، مشکل ٹائم تکیا۔ تو اللہ تعالیٰ اگر تساں کوئی دتا وا، تے ظاہر سی گل ہے، انہاں نا حصہ وی تے ہونا، انہاں لوکاں نا حصہ وی تے ہونا نا، جیہڑا تساں کول آئی جانا۔ ہن تساں پر اساں دینے ہو یا نو دینے، اگر دینے ہو تو اللہ تعالیٰ بروز حشر تساں کسی نا اجر دیسن، اگر نو دینے تو پچھ وی تو ہوسی بھائی۔ آئے انہاں بندیاں کی زیادہ سوچنا چاہیے اس بارے، جیہڑے اج کل مسجد وچ واشنگ مشیناں تے دریاں شریاں پہنچانے پے، اتھوں نہ کوئی ڈنڈی مارے یار، او اللہ نا گھر ہے، بڑے اوکھے ہوئی جاسو، بڑی پکڑ ہے، اللہ تعالیٰ نی بہت پکڑ ہے۔ بہت، بہت پکڑ سخت ہے۔ سو، بیک ٹو پوائنٹ اچھنے آں۔ بیسیکلی چیز ایہہ ہونی ہے جناب کہ جیہڑا اساں کمانے آں، اساں خرچ وی کرنے آں۔ اور دوسرا، میں ہمیشہ کوشش کیتی ہے جناب کہ اپنا کوئی وی رشتہ دار ہے، فیملی ممبر ہے، ٹھیک ہے، سارے بہت اچھے ہیں، تعاون کرنے ہیں، لیکن ایک بندے نا، ساڑے سوسائٹی وچ انفارچونیٹلی بنتا ہونا جناب کہ بھاپا مہینے نے مہینے پیسے بھیجسی، بھیجسی۔ تے میں کھاساں۔ اوہی گل آئی جانی نا، پن نمبراں ماریا اساں کی۔ پن نمبراں ماریا۔ میں اس چیزا تو آزاد ہاں الحمدللہ۔ اپنی تھوڑے کما، زیادہ کما، اوکھا ہویا، سوکھا ہویا، میں کوشش کرنا ہونا میں اس جی اتفاق کراں۔ پن والے پاسے نہ دھیان دتا جائے، کیونکہ ماڑی طبیعت اس طرح نی ہے کہ ایک باری اگر کوئی بندہ تساں نال کوئی نیکی کرنا، کوئی تعاون کرنا کسے معاملے تے، میں جب تک مکائی نہ رہیا، او آپے ہی ایک گلٹی فیل ہونا رہنا، بھائی یار اگلے بندے ماڑے ساتھ کچھ کیتا سی، میں اس واسطے کیوں نہیں کچھ کیتا؟ کتنے ایسے دوست نے جیہڑے انگلینڈ سوچنے ناراض ہوئی جانے، "او جی، تساں تے کوئی گفٹ آندا سی تے تساں ہن سان لانا، او بھانجی لانے مارے واپس دینے۔" لیکن انہاں نے میں بانا تے بہت کوشش کرنا نا کہ ماڑی نیچر ہی ہے جی، میں کوشش کرنا کہ اگر کسے بندے نے ماڑے نال نیکی کیتی ہے، کسے بھی معاملے چ کیتی ہوئے، تے میں جب تک اس نا او احسان واپس نہ کراں، تے او بندے آپے ہی دلے کھڑکنی رہنی ہے کہ بھائی، ہن اس بندے ساڑے نال نیکی کیتی سی، اے کس طرح کراں؟ سو پھر میں ایک باری ریپیٹ کرنا چلاں، جو ایسٹ تاں بننے نے کہ تساں کی فارن فنڈنگ وی ہوئے۔ آئی ایم ایف نے، آئی ایم ایف سے بغیر نظام نہیں فارن فنڈنگ والا کیس جناب، میری ایک بندہ ہے ماڑی نظر وچ، پر نہیں ٹائم دے رہیا۔ چلو۔ چلو۔ کدے نہ کدے آئی جاسی برابر۔ میں سمجھی گیا، پر اللہ بہتر کرسی۔ معاملہ دراصل ہے جناب کہ فارن فنڈنگ وی ہے نا، تو پھر تساں نے نظام چلی جانے۔ ضروری نہیں کہ باہروں ہی دے، فیملی وچ کوئی سپورٹ کرنا سی، فار ایگزامپل مہینے لاکھ 2 لاکھ روپیہ وہ دینا، تساں اتھوں وی کمانے ہو، کچھ نہ کچھ بندے نا بچی جانا۔ لیکن صرف تساں اگر اتھے پر وی ہونا تو پھر پیسے بچانا تھوڑا جہا مشکل ہوئی جانا۔ بچنے ہیں، کچھ نہ کچھ بچی جانا، لیکن تساں نے اخراجات وی تو ہونے نا جی۔ ہن تساں خود اندازہ لاؤ، جیہڑے ترے چار بندے نی ایک فیملی ہے، مہینے نا صرف 1.5 2 لاکھ روپیہ ایزی لگ ایزی لگی جانا۔ پلس گڈی نے تساں باڑے ہونا، جو جو اوپر جانا جانا، تے او وزن ودھنا جانا تے پٹرول ڈیزل زیادہ خرچ ہونا جانا۔ گڈی ماڑی گڈی ہوئی گئی، کار ہوئی گیا، فون ہوئی گیا، تساں خالی گڈی کی باڑیا، فون تکو نا میں کیڑا رکھیا۔ میں ولاگنگ اس پر شروع کیتی سی، 2017 چ میں فون کیتا سی، اجے رکھیا ہوا ہے آن کیمرہ، ہر جگہ ماڑے نال ہونا۔ ہن اس نا اے پلس سپیکر کوئی نہیں چلنا، کوئی کال کرسی تے میں اتھوں بجھساں، سپیکر آن کر تے بجھساں۔ اے نہیں جی پیسے نہیں ہونے، معاملہ دراصل ہے کہ ایک چیزا پر تساں نا آلریڈی نظام چلنا لگا ہوا۔ تے تساں ہن نکما پنگا کس واسطے پانے ہو؟ جیڑا پیسہ تساں اس چیز پر ایکسٹرا لانے لگے ہو، تساں کسے ہور بندے نی مدد کر سکنے ہو، کسے ہور بندے نی زندگی بہتر کر سکنے ہو، کسے کی ایجوکیشن پرووائڈ کر سکنے ہو، اس تو بعد جناب کوئی اگر بھکھا ہے اس کی کھانا کھلائی سکنے ہو، کسے نی کوئی نہ کوئی ضرورت پوری کری سکنے ہو۔ سو فضول خرچی وچ یہ چیزاں وی دسنیاں کہ اگر تساں ایک نظام چلنا لگا ہوا ایک چیزا وچ، تے تساں بجائے اس نے پر ہور پیسہ لانے نے، تساں کسے ہور کی دیو تاکہ اگر تساں تھوڑے جے سکھ ہو تے نال آلا وی تھوڑا جا ہوئی تھوڑا سیدھا ہوئی جائے۔ ماڑی ہے سمپل جی سوچ۔ اور اس پر پیسہ بہت لانا میں۔ اے فضول خرچی آخو، ایسی جو بھی آخو، اس پر میں الحمدللہ جتنا ہوئی سکنا کہ میں آنا جان نہیں دیو۔ نبیل جے بندے نہیں۔ یار، اج نا اساں نا یہ تقریباً سلسلہ جتنا بھی ہے، اس نے تے نبیل بہت رگڑنا ہے۔ کیا ماڑی طرفوں، کیا انہاں نی طرفوں، پر اچھا بندہ ہے، دلی محبت ہے، اس نے نال پیار ہے، چھوٹا بھائی ہے، اپنا عزیز ہے۔ یہ مائنڈ کری بھی گنسی تے کیا اساں کیا بگاڑی گنسی۔ لیکن حرکتاں نہیں ٹھیک ہے۔ اللہ کرسی ہوئی جاسی۔ اساں ہوئی گیا تو وہ کیڑی کہ کو کیش ہے۔ اچھا ثاقب بھائی، اگلا سوال ہے کہ موسٹلی بندیاں نے نوٹ کیتا ہے، پبلک نے نوٹ کیتا ہے کہ ثاقب بھائی جدوں بھی بائک پر کدرے نکلے نے ایکسیڈنٹ کری مڑی اس نے، اس نہ کری۔ بیسیکلی گل ہے چلانے نی جاچ کوئی نہیں، یا دھیان ادھر ادھر بھٹکی جانا ہے، یا کیا سلسلہ ہے؟ موسٹلی بائک ایکسیڈنٹ ہوئی جانا سن۔ میں ایسا بندہ ہاں، ماڑے والد صاحب بڑا پیار محبت شفقت فرمانا ہے، لیکن جس کمے جو آخنا نہیں ہونا، تے میں زورے کتے اجازت چاہی بھی کہ نہ، ہونا پٹھی ہے اس وچ۔ اچھا، مطلب اتنے سالاں وچ، اتنے سالاں وچ بڑے بھائی ماڑے نے، انہاں آخیا کہ میں موٹر سائیکل گھن دیساں، والد صاحب آخیا نہ گھن دینا۔ اچھا، اس تو بعد ماموں ماڑے انگلینڈ ہونے، انہاں بڑا آخیا، اور فیملی ممبر سارے آخیا، اساں اسی موٹر سائیکل گھنی دینا۔ موٹر سائیکل کالج دور نا رولا پیا، اج نا نہیں، سکول کالج ٹائم۔ انہاں جی موٹر سائیکل، گڈی چاہینی ہے، اور چاہینی ہے، موٹر سائیکل نہ گھنی دینا۔ آئے پچھلے ہفتے جو شاید ولاگ تکیا ہوسی، او میں زبردستی جناب چھال ماری تے میں بغیر بایا لے آیا اتھے، پیسے دتے تے موٹر سائیکل بک کرایا، تھوڑے دن بعد موٹر سائیکل آئی گیا۔ گھر گیا، پھر انہاں تھوڑا غصہ شصہ کیتا، مڑی تے میں تھوڑا کور کیتا، میں جناب کوئی نہیں، 2، 4، 6 مہینے رکھساں تے مڑی دی اٹھساں۔ دی اٹھساں۔ او کہہ جی مہینے جے ایکسیڈنٹ ہویا جناب، تے گوڈا پوڑی وی رہیا، الحمدللہ ہن کافی بہتر ہاں۔ بہرحال اے کہ او کرو جدوں جدوں میں کوئی کہہ سکنے او والدین نے خلاف جے تے ویسے کوئی کم کرو نا تے پھر دند بھجنے ہونے بندے نے۔ یہ گل ہے۔ سو اس وجہ سے میں کوشش اپنی طرف پوری کرنا، ہیلمٹ بھی لانا ہے، ماڑی سپیڈ گڈی نی بھی نبیل گواہ اس چیزا نا، تساں کسے بندے کول پچھی کنے، نارمل جی سپیڈ ہونی ہے، میں نہ تیز ڈرائیو کرنا، نہ نالے لے کے تیز ڈرائیو کرنا، میں آرام سکون نال جتھے گھنٹے جلساں، اتھے 1.5 گھنٹے پہنچی جلساں، تے پھر کیا ہوسی؟ موٹر سائیکل نے بھی یہ حساب ہے، اور ماڑے ولاگ چیک کری کنو موٹر سائیکل ہے، پر میں اسے صورت وچ کیمرہ آن کرنا، 90، 80% ماڑی ویڈیوز جڑیاں، جسلے میں اپنی گھر آلی روڈ پر ہونا، جس طرح تساں نی لوکل روڈ نہیں اچھنی، اس نے پر مطلب رش روڈ تو ہٹی تے۔ ٹریفک ہی نہیں ہونی، تساں نا حساب ہی آبادی کوئی نہیں اتنی، کوئی بھی نہیں اچھنا، میں پتہ میں اتھے آرام نال مین روڈ پر میں کدے کیمرہ آن نہیں کیتا۔ میں اگر پلاکا تے ڈڈیال موٹر سائیکل پر آیا نا، تے میں رستے وچ اک ادھ شاٹ اتھا اک انسان جتھا روڈ بالکل خالی ہوئی سی، نہ اگے کوئی تے نہ پچھے کوئی، شیشے لائے میں انہیں تکنا رہنا۔ ادروائز جناب میں موٹر سائیکل پر کدے کوئی شاٹ نہیں کیتا۔ وہ تسی دا خاموشی نال آئی جاساں، ڈڈیال موٹر سائیکل چلائی رہساں، پھر ولاگ بناساں۔ لیکن وہ بس کوئی قسمت ہی ہے جی، کیا کرنا۔ چنگا ہویا تساں خود ہی اگلا سوال سامنے گھنی آئے ہو۔ اے سوال لسٹ وچ سب تو آخر پر سی۔ لسٹ میں دیوڑو، آسانی ہو جاسی، میں کیا۔ نہیں، نہیں، تساں سمجھ نہیں لگن لگی۔ میں تکی کرو پاویں۔ کوڈ ورڈ، ساری کوڈ ورڈ لکھے۔ اچھا، یہ بھی گل ٹھیک ہے، لیکن کدے لکھائی ماڑی تکو تساں۔ یہ سارے کوڈ ورڈ لکھے۔ بس، چلو۔ جس طرح میکی سوال اچھنے گے نا، میں وہ کوڈ ورڈ کرنا گیا۔ ٹھیک۔ اس ٹائم تو اساں تقریباً 48% سوال اساں نے ہوئی چکے۔ اگلے سوال ہن ذرا کچھ پرسنل ہن۔ سوکھے، اچھا، ٹھیک ہے۔ نہیں، سوکھے نہیں ہن۔ اچھا، اوکے۔ تھوڑے جے۔ ٹھیک ہے۔ ڈس ہارٹ والا پھر اس طرح کرو، اسی تو کٹی اڑو۔ نہیں، نہیں، کیسا کٹو؟ سوال، حقیقت تساں دسنا ہے، تھوڑا جہا معاملہ ڈس ہارٹنگ اگے سیگمنٹ شروع ہونے والا۔ ٹھیک ہے جی۔ تھوڑا جہا پرسنل، ایموشنل ہوئی جاسی، یا کہ کچھ بھی ہوئی سکنا، کچھ بھی ہوئی سکنا۔ ٹھیک ہے۔ تساں ڈس ہارٹ ہوئی سکنے ہو، ایموشنل ہوئی سکنے ہو، تساں ہائپر ہوئی سکنے ہو، کچھ بھی ہوئی سکنا۔ ٹھیک۔ کیونکہ کافی دیر نے اساں تکنے پے آں، شغل مذاق ہونا پیا نا۔ ٹھیک ہے۔ پانی پہلے ہی پین لگی پیو۔ اچھا، ہن گرمیاں اے چیک کری کرو، میں تساں کی پہلے بایا سی، بھائی نے پورے پورے اصرار، پورا انہاں انسسٹ کیتا کہ ون شاٹ ہونا چاہیے نا۔ آن دا ریکارڈ بھائی، اور کیمرہ سامنے لگیا، ریکارڈنگ ہونی پئی، پانی پینے پے۔ کوئی چیز ڈھکی چھپی نہیں ہے۔ کیونکہ اج اساں نے بڑے ایک عزیز بھائی ہن، راتی میں سٹیٹس لایا سی، صرف ایک تھمب نیل ٹائپ فوٹو بنائی تے انہاں آیا جی کتنے یو کے ہونے ہن، سکندر جمیل ملک صاحب، تے او انہاں اسے ٹائم ریپلائی کیتا آ کہ کتنے بجے؟ تے اے انہاں واسطے ایک قسم نا آن ایئر ہی سمجھو۔ ملک جی، انشاءاللہ کوشش کرساں شامی 7 بجے اپڈیٹ کری اوڑاں تساں کی۔ اگلا سوال ہے کچھ سنگت یارانے نے معاملے چ کہ ہر بندے کی پتہ ہے، رحیم شوکت صاحب نال تساں نے بڑے اچھے تعلقات رہے، اس بعد ماسٹر ہوراں نال تساں نے اچھے تعلقات رہے، پھر تساں نا شاپنگ، کھان پین، سارا کچھ معاملہ کٹھا، ہر ایک چیز تساں شیئر کیتی، پبلک کیتی جناب۔ اس تو بعد اچانک علیحدگی ہوئی گئی، سارے سیپریٹ ہوئی گئے۔ اتھا تک بھی سننے وچ آیا کہ ہن اے عالم ہے کہ پرسنلی تساں نا ایک دوئے نال، کسے نال کوئی ایڈا خاص کانٹیکٹ بھی کوئی نہیں ہے۔ فرض کرو ماسٹر ہور اتھا اچھنے، انہاں نال بھی اتنا کوئی خاص، نہ رحیم شوکت صاحب نال، نہ تساں نال، آپس وچ اتنے بندیاں نال کوئی ایڈا خاص او ہے جا کمبینیشن بھی نہیں ہے، کانٹیکٹ بھی نہیں ہے۔ ایسی کیا وجہ ہوئی اچانک ہی ایک دم تساں سارا کچھ سیلیبریشن ہے یا کوئی معاملہ ہے یا کوئی اچھن جان ہے، شاپنگ ہے، جب جو کچھ بھی ہے، سب کچھ تساں سامنے کرنے پیو، کٹھا کرنے پیو، لیکن اچانک ایسا کیا ہویا وداؤٹ اینی ریزن؟ تساں تریاں بندیاں کسے بھی شو نہیں کیتا کہ معاملہ کیا ہویا، تے ایک دم اس مرسڈیز نے کونے نکلی آئے، ترے علیحدہ علیحدہ ہوئی گئے۔ بیسیکلی چیز یہ ہے سر جی کہ یہ تساں نا خالی سوال نہیں، میں سمجھنا یا ہزاراں بندیاں نا تکنے آلیاں نا سوال ہے۔ میں کافی دفعہ کلیریفیکیشن دینے کی کوشش کری چکیا، اج پھر میں تساں کی دفعہ ریپیٹ کرنا چاہتا، جڑا وقت گزریا، الحمدللہ بہت اچھا وقت گزریا۔ اور اساں ترے بندے ہیں، علیحدہ علیحدہ کسے کو پچھی گھنو، کسے بندے کسے سو کوئی او گلہ شکوہ نہیں کہ بھائی اس ماڑے نال زیادتی کیتی، اس زیادتی کیتی، اس استعمال کیتا۔ ہونا نا دوستاں، یعنی جسلے بعد وچ رسنے ہو تو تساں پہلے الزام ہی لانا، بھائی ماڑا اے کھائی گیا، اے کری گیا، او کری گیا۔ اج دیہاڑے تک اساں تریاں نی طرفوں تساں کی اے کمپلین نہیں لبھی ہونے کہ کسے بندے بھی آخیا، میں آخیا، ادریس صاحب آخیا یا رحیم صاحب آخیا۔ تے پبلک اے تے جاننا چاہنی ہے نا کہ وجہ کیا ہوئی، کوئی کسے بندے ایشو بھی نہیں دیتا اور ایک دم سارے سیپریٹ ہوئی گئے۔ بیسیکلی چیز اے ہونی ہے جناب کہ ایک فیلڈ نے ریلیٹڈ اساں ترے کٹھے آں، اس علاوہ آف کیمرہ ساڑی بڑیاں اچھیاں دوستی، کار اچھن جان، سارا کچھ اجے بھی تھیا۔ پہلا سوال تے ہے جناب کہ میں ہن وچ ثبوت ہی دسنا نا، اس تو بغیر یقین نہ کرنا ہے۔ رحیم صاحب نے گل رہی کہ اساں کہڑا امریکہ ہے جی یقین نہ کرن لگے، اساں زبانی کلامی گلاں یقین کرنے۔ اے ہن تساں تک رحیم صاحب نال اج ماڑی گل ہوئی۔ رحیم شوکت یو کے، ٹھیک ہوئی۔ ٹھیک ہوئی گیا، پڑھی گیا نا؟ پڑھی گیا۔ ٹھیک ہوئی گیا۔ رحیم صاحب نال اج ماڑی گل ہوئی۔ اچھا، اس تو علاوہ جناب، دوئے بھائی ہور جنہاں نال اساں ذکر کیتا۔ دوئے بھائی ہور کیا مطلب؟ دوئے بھائی ہور جڑے ماسٹر ہور آخو نا جی، نہیں، نہیں، جڑے او نبیل نے بھائی، جنہاں نی ویڈیو نبیل نہیں تکنا۔ ہاں، ماسٹر ہور۔ ماسٹر، ماسٹر۔ اچھا، ماسٹر نال بھی گائے بگائے خیر گپ شپ ہونی رہنی جناب۔ اے چیک کری کنو ماڑی انہاں نال، اج کیا تاریخ ہے؟ اج 23۔ اج 23 ہے۔ اج 16 تاریخ ماسٹر نال ماڑی گل ہوئی، ایک نمبر ہے۔ مطلب ایک ہفتہ پہلے نی گل۔ ایک ہفتہ ماڑی پہلے گل ہوئی۔ اور بھی ہن میں ہن اگر دساں جناب، اتھے موسٹلی کالاں جڑیاں سی نظر آسن، اے سب ماسٹر نے کالاں۔ کیوں ماسٹر اچانک؟ تقریباً میں تکیا جی، کال لاگ تکیا، ماسٹر نی جتنیاں بھی کالاں لگیاں نا، مس ہی ہیں۔ ساریاں مس ہوئیاں، ریڈ۔ اے ماسٹر خراب ہوئی گئے انگلینڈ جی، مس کالاں مارنے واٹس ایپ پر۔ اے کس طرح چلنا جی؟ ہن اے ماسٹر دے سکنے کہ مس کال مارنے ہو یا کہ تساں بھی ایاں کرنے ہو؟ چھوڑ سی یار۔ اصل وچ نا سچی ایمانداری گل باں میں تساں کی، دوئے بندے، پہلے جس طرح میں کریڈٹ تے دساں کہ ادریس صاحب تے رحیم صاحب انگلینڈ جانے سوں بعد بھی نا انہاں رابطہ نہیں چھوڑیا۔ میں اس معاملے وچ بڑا تھوڑا جہا لیزی آخی کہ نا، میں بڑا مصروف ہونا کہ میں آنا جڑا گیا جموں، او گیا کموں۔ انگلینڈ جڑا بندہ گیا، اس نی تے جڑا اتھا بندہ زندگی گزارنا، اس نی سوچ نہیں ملی سکنی۔ نہیں ملی سکنی۔ جو مرضی کرنا چاہو، اس نی نہیں ملی سکنی۔ اچھے بھائی ہیں، دوست ہیں، ایک دوسرے سے جان بھی دینے سے تیار ہاں۔ اگر انہیں یہ کوشش ہوسی، اس دعا ہی کیا نا، یہ بھی اچھا ہے۔ کٹھیا رہیا، جس طرح تساں نے کسے دوستاں نی خواہش ہے، اساں دوئے دبئی آئے ہوئے، آئی جا برا تو اتھے کم شم کرساں۔ میں نالے کرنا جی۔ تساں نی دوست نہیں ہے جا کوئی؟ چلو کوئی نہیں، خیر۔ سو، وچ کچھ بھی نہیں، چھوٹے موٹے اختلافات، ناراضگی، لڑائی جھگڑا کسے گھرے چ بھی ہوئی جانا ہے، سکے بھراواں نے درمیان بھی ہوئی جانا ہے نا۔ دو بھائی کسے گھرے وچ، او آکھسی ادھر ہوسی، او آکھسی ادھر ہوسی، اس تو پھر سوشل میڈیا پر اس چیزا کی نا کافی ایویں ہائپ کریٹ کیتی گئی۔ اور یہ سارا کچھ ایسی سچویشن وچ ہویا جناب، جتھے ظاہر سی گل ہے، رحیم صاحب انگلینڈ چلے گئے، پھر مڑ ماسٹر نے شادی، پھر بندہ جسلے دور ہویا نا، تے جسلے سوشل میڈیا دے تھرو بعض بندے ایسے سن، تساں کی بہتر ہی پتہ ہوسی، تساں انویسٹیگیشن کرنے رہنے ہو، انہاں گلاں کی بہت زیادہ ہوا دتی۔ ہن تک نا جڑا موسٹ ہائی لائٹڈ سوال سی نا، او اے ہی سی کہ انہاں تریاں نے وچ اچانک کوئی بہت بڑی وجہ ہوئی ہے، کوئی بہت بڑی ریزن ہے جس نی وجہ تو انہاں نے وچ گیپ آئی گیا۔ میں آن ایئر یہ گل بانا لگا وا، آن ایئر بانا لگا وا۔ اج گل کرو، 10 سالاں بعد نہیں، میں گارنٹی دینا تساں، اگر کوئی بڑی گل وچوں نکلے، میں ذمہ دار ہاں۔ گلاں چ کوئی گل نہیں ہونی، چھوٹے موٹے اختلافات تے میں بایا سی بھراواں چ ہوئی جانے نا۔ ہن مطلب دو دوست جانے نا، میں تے نبیل اکثر سفر کرنے رہنے، میں آساں جناب، کئی دفعہ ماڑے تے نبیل نے اختلافات کس پر ہوئے، میں ہے جناب سیون اپ پلاؤ کھاساں، نبیل صاحب آیا نے KFC کھاساں۔ ہن گلاں چ کوئی حالانکہ اس نی صحت ہے KFC کھانے آلی۔ اے تے چپیڑاں کھانے آلی، بہرحال چلو پھر بھی او آخی بیٹھنا تھا، چلو اس نی اپنی مرضی نا سوچ ہونی نا، کئی دفعہ بہت زیادہ یہ لیول تو جو یار، سارے بندے اتھے ہی بھاویں اس کی روکی اوڑو، میکی کوئی اعتراض نہیں۔ سرچ کرو نبیل کشمیری، ٹھیک ہے، جنے نی صحت تکو، جنہاں نہیں تکیا جاؤ چیک کرو۔ پھر بلاک کری اوڑے۔ یہ بیسٹ آپشن ہے، دوبارہ تکیا بھی نہ کہ یار KFC کھائی کھائی تے بھی اس نے یہ حالات ہیں۔ ضائع کرنے والی گل ہے نا، پیسے ضائع ہونے نا۔ اور اس کی ہن کیا کھوالیا چاہے دسو؟ اور KFC تو کیا، اساں تکو جناب میری دو ٹائم روٹی کھانے تے یہ حالات ہے، تے جڑا بندہ ترے ٹائم KFC کھانا یا کراچی سٹوڈنٹ بریانی کھانا ہے، اس نا کیا کوئی عالم ہے؟ او بھی تساں اپنی اکھاں نال جائی تکی کنو یار۔ اس تو بعد بے شک ثاقب بھائی نا آخنا منو، میں بلکہ تاکید کرنا ہے کہ ثاقب بھائی نا ہی آخنا منو، بلاک کرو، پھر مڑی واپس یہ جو بندے کی سچی سی گل باں، یہ جو بندے کی تے ٹالریٹ ہی نہیں کرنا چاہیے۔ میں حقیقت سی گل باں، میں بڑا مجبور کیتا، میں سنے پوڈکاسٹ اچ تے بڑی سخت گفتگو کرنا پیا، میں یہ سخت اپنے ویڈیو ذکر نہیں کیتا۔ یہ جو بندے ماڑی نظر تے تکی تے کیا آخاں جی، میں الفاظ میں ہن مجبور کرنے لگے تساں بھی۔ گل ہوئے تساں نے بزرگاں آلی آئی جانی، میں پتر اس نے چ کتنیاں پئیاں؟ ہاں، بس وہ یہ کاپی رائٹ چاہیے، کہنا، جی، جی۔ وائلیشن چاہیے سے، پر سمجھی گئے ہو نا؟ دو تے نشانے پر لگ سن۔ دو، اتھے وہ بھی ضائع کرنے دی گل ہے۔ سجے کھبے نکلی جاسن جتنی اس نی صحت ہے۔ کوئی جڑیاں پکیاں نشانیاں دیاں بھی وہ سجے کھبے نکلی جاسن۔ چل، ضائع کرنے والی گل ہے نا۔ میں تاں آنا جی کشمیر نی دیپکا پاڈوکون تکنی، تساں تاں جی نبیل کشمیری نا چینل اوپن کرو، تساں کی اتنی فٹنس، اتنی سمارٹنس۔ اور اگلا سوال ہے، اللہ اکبر۔ اے سی ریزن جناب والا، کوئی انہاں نے آپسی تعلقات خراب نہیں ہوئے۔ میں موسٹ ریسنٹلی چیٹ وی تکی ہے رحیم شوکت صاحب نی، اس تو بعد ماسٹر ہوراں نال وی انہاں نی گفتگو میں تکی ہے، او وی ہوئی ہے۔ باقی جڑے شک یا وہم نہ پالیا کرو، بلی کتا پالی کنیا کرو، دھیان بھلیا رہیا کرسی، یا جے کماں چ تساں نا ذہن ہے، ویسے وی وہماں چ زیادہ تیز رہنا۔ اچھا، یہ تو ادھی لسٹ ہی ختم ہوئی گئی جی۔ یہ تو تساں کئی جواب وچ سارا معاملہ وائنڈ اپ کری اوڑیا، ایک تو لین ہی ساری ڈالی ہوئی میرے کو۔ اچھا، سوال ہے ثاقب بھائی کہ پبلک نا ہی سوال ہے۔ جی، جی۔ جنہاں لوکاں تساں پر نظر رکھی ہے یا جڑے تساں کی پابندی نال تساں نی ولاگنگ تکنے پے ہن یا ڈیلی بیس نے آخی سکنے آں فینز ہن، انہاں نی طرفوں سوال ہے کہ وہ اتنے معاملات نہیں دے رہی نا، میکی نہیں پتا کہ تساں پہلے کیا سی تو ہن کیا معاملات ہن۔ گل یہ ہے کہ پہلے تساں نا سیاست وچ بڑا عمل دخل ہونا سی، ریلیاں وچ نون لیگ نی بڑی تساں سپورٹ کرنے سو، یہ گل ہے۔ اچانک اس کی چھوڑی تے ایک دم ایکشن کمیٹی دا تساں نا رجحان۔ بیسیکلی اچانک نی گل نہیں جناب، ساڑے پاس جڑی سیاست ہونی ہے نا، ہن تے چلو ایکشن کمیٹی اچھنے تو بعد کافی شعور آئی گیا، کافی چیزاں بہتر ہوئی گیاں۔ پہلے تو میں اس چیز کی کلیئر کرنا چلاں، ساڑے پاس جڑی مطلب کہ تساں اتھے دسنا چاہنے ہو کہ جڑا شعور ہے وہ ایکشن کمیٹی نی وجہ نال آیا؟ 100% جی، 100%، 110%۔ کل کی کوئی بندہ تساں کی پوڑا کیپچر کرا تاں اس گلا مکرن تو نہ لگے؟ نہیں سر، میں اپنی ویڈیو ہزار دفعہ بائی چکیا ہاں، اپنی تحریریں ہزار دفعہ ذکر کیتا ہے۔ میں اس جڑا ایک بندے نال گفتگو کیتی، انہاں بڑا پیارا جواب دیتا۔ انہاں آخیا، آٹا سستا ہویا، کوئی بڑی گل نہیں، بجلی سستی ہوئی، کوئی بڑی گل نہیں۔ لوکاں کی حقوق، مالکانہ حقوق لبھے، کوئی بڑی گل نہیں۔ کل کدے گورنمنٹ اعلان کری اوڑے ایکشن کمیٹی نے آخنے پر کہ جناب فی بندے 10، 10 لاکھ روپیہ بھی دیساں، کوئی بڑی گل نہیں ہوئی۔ بڑی گل ہے جناب کہ 74، 75 سال تو بعد قوم متحد ہوئی، قوم کی شعور آیا۔ لوگ کھلے تے پوچھنے، حقیقت گل ہے۔ لوگ کھلے تے پوچھنے کہ بھائی تو پبلک سرونٹ ہے، اے سی ہیں، ڈی سی ہیں، کوئی بھی ہیں، پولیس والے ہیں، تو پبلک سرونٹ ہے۔ پبلک کول اتنا اختیار آئی گیا۔ اختیار آئی گیا۔ سو اے جڑا شعور ہے ایکشن کمیٹی دتا۔ ہن تساں نے سوالاں نی گل رہی کہ جس ٹائم میں کالج وچ ساں، جس ٹائم میں کالج وچ ساں، میں چلی کہ پہلے ذکر کیتا، سکول ٹائم نے میں اخباراں چ بھی آرٹیکل لکھے، مختلف میگزیناں چ بھی لکھے، لکھنے نا بڑا شوق سی۔ پوری دیہاڑی یہ کوشش ہونی سی کہ کچھ نہ کچھ دیہاڑی لکھنا ہی رہے، شعر و شاعری بھی کیتی۔ ساغر صدیقی بننا چاہنے سو؟ ساغر صدیقی صاحب نال بڑا پیار ہے جناب، خیر سنتار چھیڑی بیٹھے ہو، بہرحال بڑا پیار ہے۔ نہیں سی پتا کہ پیار ہے، میں تو ویسے ایک کامن جنرل گل کی۔ ساغر صدیقی صاحب نال بڑا پیار ہے، جون ایلیا نال بڑا پیار ہے، منٹو صاحب کی پڑھنے رہے ہیں، بڑا پیار محبت رہے انہاں ساری عظیم شخصیات نال۔ منٹو صاحب تو کتنے نوجوانوں نے دماغ کی اتنا مطلب پھیلایا، اتنا سپریڈ کیتا کہ سوچ ہی بدلی گئی۔ جی، سو اس ٹائم جسلے میں کالج وچ ہونا سا نا، تحریک آزادی کشمیر نال بڑا لگاؤ ہونا سی۔ اس لے میں منشن نہ کرنا چاہنا، لیکن چند ایسے جماعتاں سن جنہاں نال رہے ہاں، بڑا اچھا وقت گزریا، کافی کچھ سیکھیا اتھوں۔ سو اس ٹائم فری کشمیر نے نہیں، میں ایک منٹ تک روکنا ہے، تے جواب تساں تو ہی کیری کرے۔ تو آخیا کچھ ایسیاں جماعتاں میں ناں نہ گھننا چاہنا۔ بعد وچ ریئلائز ہویا تساں کی کہ مطلب جس طرف اساں جائی رہے ہیں اچھا نہیں ہے۔ بیسیکلی چیز یہ ہونی ہے، نہیں، ناں نہ گھننا چاہنے نا، ناں نہ گھننا چاہنے نا کیا مطلب، اس کی کہڑے پاسے کھڑا؟ میں وجہ بانا، جس ٹائم کوئی تھوڑا شعور اچھنا نا انسان کی، شعور کیا ہونا ہے؟ بیسیکلی وہ چیز ہونی ہے کہ اس پردے نے پیچھے کیا، جسلے تساں پتہ لگنا شروع ہوئی جائے نا، ضروری نہیں کہ تساں غیب علم جاننے ہو، تساں کی اللہ تعالیٰ عقل دتی ہوئی ہے، کوئی علم دتا ہوا، شعور یہ چیز ہے جناب کہ تساں پتہ لگے جائے اس پردے نے پیچھے کیا ہے۔ سمجھے گئے؟ اور پیچھے کوئی بے شک مائک لگا ہوا ہے، ریکارڈڈ آواز چلنی ہے، میں یہ سمجھاں کہ جناب بھائی پیچھے کھلتے گلاں کر رہے ہیں۔ بڑا عرصہ میں اسے طریقے سے گلاں کرنا رہیا، یہ نہیں پتا ہوئے پیچھے بندہ کوئی نہیں کھلتا ہوا۔ شعور اس چیز کی آنا جب پتہ لگی جائے بھائی یہ تو سارا کچھ پلان سی۔ سو او اس ٹائم واسطے گرومنگ واسطے ٹھیک سن، لیکن لانگ ٹرم واسطے انہاں جماعتاں نے اپنے منشور ہونے، انہاں نے اپنے ایک نظریات ہونے، ایک مشن ہونے، جس تو ماڑا نہیں خیال جنرل پبلک کی ہے جڑی اج نی یوتھ ہے انہیں کوئی خاص فائدہ ہونا ہے۔ سو اس ٹائم جب کالج کمپلیٹ ہویا جناب، پھر چونکہ ساڑے پاسے میں کہ آلریڈی سے ذکر کیتا، شعور تو ہن آیا، اس تو پہلے نظام میں چلنا سی، جویں کچھ علاقے چلنا، خاندان نا بڑا فرد سربراہ اگر اس آخیا پیپلز پارٹی کی ووٹ دینا، مطلب چاچے مامے والا رجحان ہے۔ سارے آخیا پیپلز پارٹی کی ووٹ دینا، کسے پی ٹی آئی نہ آخیا، کسے نون، جس کی جس آخیا اس آخیا جی دیساں، سارے اتھے دیساں۔ کیاں دیساں کوئی پتہ نہیں، کیا مطالبہ کوئی پتہ نہیں، کیا منشور ہے کوئی پتہ نہیں۔ بس مامے آخی اڑیا تھا۔ آخی اڑیا۔ سو والد صاحب ماڑے زکوٰۃ ہوشر نے چیئرمین بھی رہے، زکوٰۃ ہوشر کمیٹی نے ضلع میرپور تھا اپنے۔ سو والد صاحب جو کہ نون لیگ اس نے، سو اس ٹائم کیا آخی سکنے، بندہ جڑا نوجوان ہونا نا، وہ ایک ایسا میزائل ہونا کہ اگر ڈائریکشن نہ دے تو کدھر جی پھٹی جائے۔ پھٹی جاسی۔ سو اس ٹائم جناب انہاں تھوڑی جی امی کی آخیا۔ سو اس ٹائم جو کہ ایک ماحول بھی بنتا ہوا سی، الیکشنز آزاد کشمیر وچ موجود سن۔ انفارچونیٹلی ماڑا پہلا الیکشن وچ میں ووٹ نہ کاسٹ کر سکیا، عمر تھوڑی گھٹ سی ہے، جس دور وچ فاروق حیدر صاحب پرائم منسٹر بنتے سن۔ اس الیکشن دی گل۔ ٹھیک ہے۔ لیکن یہ ہے کہ میں کمپین وچ حصہ گھندا، نون لیگ کی سپورٹ کرنے نا مقصد یہ سی جناب کہ ساڑے جڑے کینڈیڈیٹ سن، انہاں نا ایک منشور سی، انہاں نا ایک اپنا ایک ویژن سی جناب، جس تو میں متاثر ہویا، میں جی یہ بندہ اپنے گراؤنڈ واسطے، اپنے علاقے واسطے کچھ نہ کچھ بہتر کرسی۔ باقی بڑے لیول پر کیا ہونا ہے، اساں تے نہیں پتہ ہونا، لیکن گراؤنڈ لیول اساں ضرور پتہ ہونا۔ سو اس دوران میں اتھے نون لیگ وچ رہیا۔ باقی اس تو بعد انہاں مشکور بھی ہیں، ممنون بھی ہیں، جڑی بھی قیادت ہے۔ اس تو بعد انہاں کافی آفر کیتی، کسے کوئی پولیٹیکلی کدھر نہ کدھر ایڈجسٹ ہونا اگے پچھے، لیکن ضرورت نہیں سی، تے پھر میں اس تو بعد سیاست وچ مطلب جدوں یوٹیوب پر آیا، سیاست کی چھوڑ دتا۔ سیاست والا میدان مطلب ختم۔ اج دن تک ماڑی ویڈیو وچ تساں کوئی نہ تکیا ہوسی جناب، کسے پارٹی کی میں کدے سپورٹ نہیں کیتی، کدے مخالفت نہیں کیتی، کدے سپورٹ نہیں کیتی۔ تساں کی نہیں لگنا کہ اگر تساں کی آفر ہوئی ہے کسے پارٹی نی طرفوں یا کوئی سیٹ یا عہدہ، تو کس طرح کمفرٹ زون کی تساں چھوڑ دتا؟ بیسیکلی چیز یہ ہونی ہے۔ پہلے تو یہ دسو کہ کتنا کمفرٹ زون ہے اس چیز وچ، اگر کوئی بندہ اس فیلڈ وچ آئی جانا ہے یا مطلب اس معاملے وچ آئی جانا ہے، سیاست وچ یا عہدے وچ یا سمجھنے پے او، تے کتنا کمفرٹ زون ہے؟ بیسیکلی چیز یہ ہونی ہے، ساڑے پاسے جڑے بھی سیاسی سٹرکچر ہے نا، انگریز نے دتا ہوا، وہ موجود ہے۔ جو کچھ باہر سوں تکنا سارا کچھ ساڑے کول بھی تھیا، بلدیاتی ادارے تھے، نمائندے تھے، کونسلر ہوئی گیا، چیئرمین یونین کونسل، یہ ساریاں چیزاں تھیاں، لیکن انفارچونیٹلی انہاں کول اختیار ہی کوئی نہیں۔ یہ پچھلے آزاد کشمیر جڑے بلدیاتی الیکشن ہوئے، کتنے سالاں سوں بعد ہوئے، ماڑی پیدائش تو پہلے گزرے ہوئے سن، تو بعد وچ ہن ہوئے۔ بہت، میں نکا جا ہونا سا، آئی تھنک دوسری کہ تیسری پڑھنا ہونا سا، تو اس لے بلدیاتی انتخابات ہوئے سن۔ بالکل۔ اج تو 33، 34 سال پہلے نی گل۔ کافی۔ سو بیسیکلی نا، اتھے اگر تساں کونسلر بنی گئے ہو یا اس تو بعد جناب تساں کوئی کسان دی سیٹ پر آئی گئے ہو، جڑے ہن بنے ہوئے انہاں کول کیا اختیارات ہیں؟ یہ تو میں بانا چاہنا نا، یہ حالی ایک لولی پاپ والی گل ہے۔ اختیارات سارے ہونے ساڑے ایم ایل اے کول۔ سچی جیڑی گل ہے۔ اس تو علاوہ اگر آخو نیچے تساں کوئی اختیار ہوسی، تساں کول اختیار کوئی نہیں، ایویں تساں کی ڈمی بنائی تے کھلائی اٹھسن۔ عوام تساں نے پیچھے تے تساں انہاں نے پیچھے تے انہاں لپڑائی نہیں دینا تے تساں کوئی جانے جو کوئی نہ۔ سو ایویں ایک دلدل ہی پھسنے والی گل ہے، کمفرٹ زون شون کوئی نہیں، کیسا کمفرٹ زون ہے جناب؟ پہلے تساں خرچے کرنے ہو، پہلے تساں لانے ہو، تے اس نے جو کیا کرسو تساں، کیا کرنا کیا چاہنے ہو، مکی یہ کچھ بھی نہ کڈی سکنے، پھر کمفرٹ زون کیسا ہویا؟ مطلب ٹھیک ہے، ایک بندے نی سیاسی جان پہچان ہوئی جانی ہے، انہاں پر رابطہ ہونا، چلو پبلک کی تے چھوڑو، گولی مارو، جس طرح پبلک کی، عموماً پبلک نال یہی ہونا آیا کہ پبلک نا ووٹ استعمال کری بندہ ایک جگہ جانا آیا۔ انہاں نے سپورٹ میں ٹھیک ہے۔ بالکل۔ تے بعد وچ پبلک نے معاملات رہی گئے پیچھے، پبلک نے ووٹ نے زور پر وہ بندہ اپنے ہی کم سدھے کرانا۔ دیکھو جی، نہ اساں قبضے کیتے، نہ قبضے کرنے نا ارادہ رکھنے آں، نہ کوئی ڈرگز بیچنے آں، نہ اسلحہ بیچنے آں، نہ کوئی الیگل کم کرنے آں۔ اے اس بندے کی ضرورت ہونی ہے جڑا بندہ کوئی ایہڑے دھندے مندے پیا ہوئے نا، اس نی کوشش ہونی ہے ایس پی جاننے آلا ہوئے، ڈی ایس پی جاننے آلا ہوئے، اس تو بعد جناب کو آئی جی شائی جی نال رابطے مطلب ہتھ پینا ہوئے۔ پٹواری گرداور سارے جاننے ہوئے۔ کدے غیر قانونی کم ہی نہیں کیتا، اللہ نا لکھ لکھ شکر ہے۔ کسے سنگی دوستاں بھی نہیں آکھیا یار ثاقب آفر ہونی ہے تے آئی جا وچ۔ چلو، اساں کی تھوڑا، ہونے بے شمار ایسے دوست ہونے جڑے تساں کی آخنے، لیکن انسان کی خود سوچنا چاہیے نا، تساں اپنی قبر وچ خود جانا، تساں اتھا خود حساب کتاب دینا، سنگی دوست نہیں اچھن لگے۔ سو انسان کی خود تکنا چاہیے کیڑی چیز غلط ہے اور کیڑی چیز صحیح ہے۔ صحیح ہے۔ تو اس وجہ سے جناب پھر میں سیاسی میدان کی خیر آباد آخیا، ادھر آیا میں جڑے اپنے اتھے کیش تے انرجی لاساں، انرجی اتھے لانے آں۔ الحمدللہ میں بہت بڑا دعویٰ تو نہ کرنا، لیکن کئی لوگاں نی زندگی بہتری آئی ہے، مکمل نہ بھی بدلی ہوسی، انہاں نی بہتری کافی حد تک آئی چکی ہے۔ اس نے تھرو اساں اپنا آپ بھی سدھا کیتا تے لوگاں کی بھی کوشش کیتی ہے جناب، انہاں نے کوئی نہ کوئی کسی نہ کسی معاملے تے کوئی ہیلپ آؤٹ ہونا، کسی نہ کوئی کم ہونا تو ضرور کرایا جائے۔ سو الحمدللہ وہ بھی کیتا۔ اور کئی ایسے دوست ہیں، میں وہ حالی پچھلے دن بھائی نے پوڈ کاسٹ کیتا، پھر انہاں نے گل آئی کہ استاد آنے، میں اج تک تک کسے کی کدے ماڑے سو ویڈیوز کھولی چیک کری کہ نہیں، میں ہمیشہ یوٹیوب فیملی آنا۔ میں آ جڑے تکنے روز ٹائم کڈنے، اے فیملی ہے۔ میں انہیں کدے فین نہیں آخیا، کدے کوئی فالوور نہیں آخیا، پبلک نہیں آخیا۔ وہ اگر اپنا سمجھنا تو میں بھی کوشش کرنا کہ جناب کہ انہیں اپنے طریقے نال ڈیل کیتا جائے۔ ہمیشہ ماڑا اکے نمبر ہے جناب، جڑا پہلے دفعہ گھندا سی، پورے 10ویں 11ویں پڑھنے والے، وہ سادہ دور ہونا سی، خالد شاہ دی کارڈ نمبر لکھی تے دیو تو کڈی دینا سی۔ اجے وہ رکھیا وا، جس بندے میسج کرنا جناب، موسٹ ویلکم۔ ہمیشہ کوشش کرنا ہر بندے کی، اے نہیں کوئی یوٹیوب نے ریلیٹڈ ہی کم ہے، کوئی بھی بندہ رابطہ کرے کہ بھائی اے معاملہ ہے، اے کم ہے، ہمیشہ کوشش کرنا کہ اس نے واسطے اگر کوئی بہتری ہوئی سکنی ہے تو ضرور کرنا۔ سو اے بھی عوام نی خدمت ہے، خدمت مقصد ہونا عوام نی خدمت کرنا، چاہے سیاسی بے شک ادھروں جائی کرو، بے شک ادھروں چی کرو۔ تے باقی ایکشن کمیٹی نی گل رہی کہ جناب انہاں جڑا شعور دتا، اس نی تو کوئی مثال ہی نہیں ملنی۔ ایکشن کمیٹی کون ہے؟ میں تو تساں ہی ہاں۔ عوام ہے۔ عوامی ایکشن کمیٹی ہے نا۔ اور جڑے اتھے نے ممبر ہیں، وہ کوئی کہہ ہی سکنے، وہ الیکشن لڑتے تے نہیں نہ آئے وے۔ وہ بھی اساں جی۔ اگر انہاں پر عدم اعتماد ہونا، کل کوئی ایک پورا سٹرکچر بنتا ہوا نا، اگر کوئی بالفرض کوئی بندہ تساں نہیں پسند یا کوئی بندہ تساں لگنا آؤٹ آف دا وے جائی رہا، آؤٹ آف دا باکس جائی رہا، بالو اس کی 10 بندے، تے جناب اس مطلب قیادت آئی جاسی، اس نے کیڑا اتنا بڑا ایشو ہے؟ اچھا، تساں کیا لگنا ایکشن کمیٹی کی الیکشن وچ حصہ گھننا چاہینا کہ نہیں گھننا چاہینا؟ دیکھو، اے ماڑے اپنے ذہن وچ وی نا چند ایسے سوالات سن جناب، جنہاں نا جواب میں اجے خود لوڑنا لگا، اور انشاءاللہ کوشش کرساں اگلے دناں وچ اگے سرو سر آیا جی، الیکشن سرو سر آیا۔ چلو، الیکشن تے سرا سر آیا وا، لیکن 9 جون اس تو پہلے سی نا، الیکشن جولائی جون پہلے اچھنا، تو اجے کافی دیہاڑے تھے۔ معاملہ دراصل ہے جناب کہ ایکشن کمیٹی نا سب سے یونیک جیڑی چیز مکی لگی نا، میں کسے سیاسی جماعت نا سپورٹر نا، لیکن ایکشن کمیٹی نی پھر بھی یونیک چیز اے لگی، انہاں ہے جناب جتھے مرضی سپورٹ کرنے ہو، اسیں کوئی مسئلہ نہیں۔ اے مطالبات ہن، انہاں واسطے کٹھے ہوئی جاؤ، اور لوگ سب زیادہ کٹھے بھی تاں ہوئے۔ انہاں ووٹ نہیں منگیا کسے کول، انہاں لوکاں کول سپورٹ منگی۔ عوام نا حقوق انہاں سامنے رکھیا۔ انہاں ہے یہ عوام نا حق ہے۔ اے منشور ہے۔ یہ عوام نا حق ہے۔ اے منشور ہے جناب، تے اس پر تساں ساڑی سپورٹ کرو تے لوکاں ہے جناب حاضر۔ انہاں آخیا کیا سیاسی وابستگی سی یا کیا وابستگی تھی ہے یا کیا کیا سی، اسیں اس چیز سے کوئی مطلب نہیں ہے۔ سو ایکشن کمیٹی کی چونکہ ایک تحریک ہے، اس کی سیاست نہیں اچھنا چاہینا۔ تساں کی پتہ ہے ساڑی ملکے وچ میں کھلی تے گل باساں، اتھے خلائی مخلوقاں بھی ہونیاں جناب، اتھے یہ کیا نبیل جے بندے بھی ہونے۔ نبیل جے بندے بھی ہونے۔ اتھے ایسیاں کئی چیزاں ہونیاں جیڑا چاہنیاں کہ ایکشن کمیٹی سیاست وچ اچھے، انہیں گندا کراں، انہیں اس سسٹم وچ باڑاں، جس چکڑے اساں نہانے آں، آخاں اچھو تس بھی اتھے ہی۔ ماڑے نال ایک بندے اس طرح سوال کیتا، میں چونکہ 2016 تو الیکشن، سیاست جو بالکل ہتھ کڈی گیا ساں، کن پوڑی دا ہتھ کڈے سن، بڑے بڑے کیس بھی بنے سن ماڑے پر، لیکن الحمدللہ سارا کچھ ایک سازش ہی سی، جنہاں جو کچھ کیتا، جو قبراں وچ لٹکنے پے، اللہ تعالیٰ انہاں نوں جان چنگا کرے۔ ماڑے کول ایک بندے سوال کیتا جی کہ آیا ایکشن کمیٹی کی الیکشن وچ اچھنا چاہینا یا نہیں؟ اپنے ہر بندے نا اپنی سوچ، اپنی تھنکنگ، ماڑا اس کی سٹریٹ اوے یہی جواب سی کہ نہیں اچھنا چاہینا۔ کیوں؟ جدوں تساں الیکشن وچ اچھسو نا، سیٹ گھنی تے تساں سینیٹ وچ بہی جاسو، کابینہ وچ بہی جاسو نا، تساں گورنمنٹ نے ماتحت ہوئی جاسو۔ بالکل ایسے۔ تساں کی پبلک نی طرفوں پریشر ہوسی، عوام نال جڑے وعدے کیتے گئے، او تساں کی پورے کرنے پیسن۔ پچھوں تساں کی گورنمنٹ بلاک کری اڑسی۔ کس طرح پورے کرسو پبلک نال کیتے ہوئے وعدے؟ ایکشن کمیٹی کی الیکشن چ نہیں اچھنا چاہینا۔ باقی ہر بندے نی اپنی رائے ہے، اپنی سوچ ہے۔ جڑے ایکشن کمیٹی کی اس ٹائم، مطلب، چلانے والے بندے ہن، اساں تو زیادہ او نالج رکھنے نے اس معاملے نال، زیادہ انہاں کی پتہ ہے۔ اتھا تک اگر او آئے ہوئے ہن تاں انہاں وچ قابلیت ہے سی تاں ہے، ورنہ ہر بندہ تاں کھلی تے چوک بند نہیں کری سکنا، نہ ہی تہاڑے ماڑے جا بندہ آکھی سکنا کہ آئی جو جی میں چوک بند کرنا تو چوک بند ہوئی جاسی۔ او کچھ ہی ماؤ نے شیر ہن جڑے خالی ایک میسج کرنے ہن، بند مطلب بند، تو پھر مطلب بند۔ تے اساں نی اپنی، ماڑے نال ملنی جلنی سوچ نا بندہ ایک اور لبھی گیا کہ ایکشن کمیٹی کی الیکشن چ نہیں اچھنا چاہینا، کہ او الیکشن چ اچھن تاں عوامی طاقت بالکل ختم ہوئی جاسی۔ ایکشن کمیٹی ایک تحریک ہے بیسیکلی نا۔ تحریک ہے۔ تحریک ہے جناب۔ اوپنلی او بڑا کچھ کری سکنے۔ تحریک ہونی ہوئی چیز ہے جناب، تساں ایک غیر حل شدہ کوئی مطالبہ گھنی تے چلے ہو۔ فار ایگزامپل، تساں کل تحریک شروع کر رہے ہو جناب، ساڑے گراں سٹیڈیم ہونا جناب، کرکٹ ہونا، مثال دے۔ بالکل۔ تساں نال لوک ٹرسن ہے جناب، لیکن او تساں نے سپورٹر، ووٹر نہیں ہونے لگے۔ نہیں ہونے لگے۔ ٹھیک ہے۔ ہن کل تساں آخو، میں اسے ماڈل فی الحال گراں 5000 بندہ سی جناب، انہاں سٹیڈیم واسطے ساتھ دتا، تے کل 5000 بندہ می ووٹ دیسی، ووٹ او بندے نہیں دین لگے۔ کدے بھی نہیں۔ لیکن ایکشن کمیٹی نا واضح موقف ہے کہ سیاست وچ میدان جیسا نہ جانا ہے۔ اگر کوئی لڑنا جانا تو ایکشن کمیٹی نا ناں نہ استعمال کرے، اپنی اگر اس نے لوگ سپورٹ کرنا تو جس طرح مرضی لڑے، انتخابی اصلاحات کرو تو الیکشن لڑو، اس میں کوئی اتنا بڑا ایشو نہیں ہے۔ ٹھیک ہے جی، یہ تو ہوئی گیا تساں نا سیاسی جناب، میری پہلا بندہ ہے جس نے پر سیاست پر گل بات کری تے اتنا اچھا لگا جناب میری۔ اچھا، ایک سوال جس نا میں تساں کی پہلے آخیا سی کہ ثاقب بھائی، ماڑا یہ آخری سوال سی جڑا تساں پہلے ہی گھنیاں دا وچ کہ پبلک نا سوال ہے۔ جی، جی۔ ذرا پبلک تساں کی تکنی نا، جس طرح سوال ہن، تساں کی خود پتہ لگی جانا چاہیے پبلک کس طرح تکنی، کیڑے پوائنٹ آف ویو نال تکنی، کیا حساب کتاب ہے۔ پبلک آنی ہے جی کہ چکسواری بھی ہے، پرے راجدھانی بھی ہے۔ بالکل ایسے ہی ہے۔ ادھر ڈڈیال ہے۔ او انہاں بازاراں وچ کیوں نہیں بھائی اتنا جانے جتنے ڈڈیال دوڑی تک پہنچی نے؟ جی، میں بانا۔ ڈڈیال اچھنے نی کوئی خاص ریزن؟ جی، بیسیکلی نا، میں یوٹیوب نے بتایا دن سو تک سو ڈڈیال کدا کوئی چکر لگانا ہونا سی، بہت شادر نہ تھا، مطلب ہفتے بعد، 2 ہفتے بعد کوئی ایک دفعہ ڈڈیال چکر لگا۔ اس نی وجہ یہ ہونی سی کہ ماڑی گرومنگ جڑی ہوئی، وہ چکسواری ہوئی۔ دوست یار سارے اس یوٹیوب پر سے پہلے ساڑی دیسی گینگ ہونی سی، دوست ہونے سن، جد اپنے فیلوز ہونے سن، وہ سارے کٹھے سن، یوٹیوب چینل شروع کیتا، وہ نال ہونے سن جناب، پرانی ویڈیوز بلکہ موجود بھی ہے۔ انہاں سارے نا تعلق چکسواری آلی سائیڈ پر سی۔ ٹھیک ہے۔ چکسواری، کنیلی، گوند، انہاں سارے جڑے بیسیکلی ایریا سارے چکسواری نال ہی لگنے۔ رحیم صاحب چکسواری اچھن جان سی ہے۔ اور دوسرا چونکہ اساں پڑھنے جے چکسواری کالج ہونے ساں، سو اس ٹائم تھوڑا زیادہ اچھن جان چکسواری ہونا سی۔ لیکن سر، میں تساں کی آن ایئر یہ گل بانا آ، اگر ماڑا چکسواری جانے والا 110 بندہ سی نا، اس نے وچوں بمشکل اتھے کوئی 10، 12 رہی گئے، باقی سب انگلینڈ چلے گئے۔ سارے کدھر گئے، کوئی پتہ نہیں لگا۔ لیکن اے ہے کہ موسٹ میجورٹی انہاں چوں انگلینڈ چلی گئے، جیہڑے اتھے کچھ رہنے، کچھ پولیس وچ چلے گئے، کچھ ٹریفک پولیس وچ لگے گئے، کوئی کچھ ہور مختلف چیزاں وچ اپنے بزنس وچ لگے گئے۔ اس تو بعد جناب جلے ادریس صاحب نال سلام دعا ہوئی، فیر ڈڈیال وی اچھنا جانا اساں شروع کیتا۔ میں تے رحیم صاحب کٹھے اچھنے ہونے ساں، اچھنے ادھر لگے گئے، فیر چکسواری وی ماسٹر کافی جنے اچھنے ہونے سن۔ فیر اک ایسا ٹائم آیا جناب کہ جیہڑے دیسی گینگ نے ساڑے کوئی دوست سن نا، او وی، انہاں وی بس کٹھیاں کٹھیاں سمجھو بوڑیا بستر پیک کیتا تے او وی انگلینڈ چلے گئے۔ فیر مڑی تے کمپنی کوئی نہیں بچی۔ لوگ بڑا پیار محبت کرنے، اللہ تعالیٰ انہاں سارے سلامت رکھے، لیکن تساں پتہ ہے ولاگنگ وچ نا تساں کلیاں کچھ نہ کری سکنے۔ بڑے بڑے جتنے ولاگر ہن، رجب بٹ نی مثال چائی گھنو، انہاں نال چار پانچ دوست ہونے تے رجب بٹ کیا شے نے جی، اپنے نبیل نی مثال دیو نا۔ ہاں، نبیل بالکل ایسی سوہنی گل کیتی ہے۔ کوئی اک، مطلب، اتنا او پروفیشنل ولاگر ہے، اللہ جانے۔ اتھے نرسریاں ختم ہوئی گئیاں سن، پتوکی تو بوٹے امپورٹ ہوئی تے آئے۔ سر، گل اے ہونی ہے نا، دوئے نے جیب وچ پیسے لگنے ہوئے نا، تو بندہ آنا کہ چائنا پروں کوئی چیز کنی آنا۔ میں آنا جی، سندھ کیوں نہیں نکلی گیا؟ نہیں، فیر او کسے نے پیسے لگنے سن نا۔ بیسک چیز اے ہونی ہے کہ تساں آخنے چاہنے ہو کہ مفت خورا آ۔ تے تساں اجے سمجھی نہ سکے۔ میں تے گل نہ آخنا۔ تو سمجھی نہ سکے اتنے واسطے۔ سمجھاؤ نا۔ نہیں، تساں اسی ملی تو نہ سمجھے جی۔ میں بہت شارٹ جی ملاقات ہوئی، اک دفعہ اتھے آیا، فیر جناب انشاءاللہ جس طرح تفصیلی ملاقات ہوئی نا، اس طرح اگلا پوڈکاسٹ مکی دینے اس۔ انشاءاللہ، انشاءاللہ۔ سر جناب، اس وجہ سے نا ڈڈیال، ماشاءاللہ یوٹیوبر بھی زیادہ ڈڈیال ہی ہیں۔ چکسوارے نے یوٹیوبر نا نام پاؤ مکی۔ میں، ماڑی لسٹ وچ تے دو ہی بندے تقریباً، نعمان مغل ہے، اک اس نا بھائی ارسلان ہے، تے اک تساں ہو۔ مطلب، او تے دو اک ہی گھرا نے کری اوڑو نا۔ تے باقی دوا بندہ، او وی چکسواری نے نہیں، پلاک نے ایریے نے، چکسواری نا۔ تے جہاں اسی کول ہی پینا پر اللہ۔ جی ہاں۔ اور کوئی بندہ سنا دینا چ نہیں۔ اور حقیقت وی ایسا ہے، جیہڑے دوست اتھا کم کرنے، چند دوست اتھا تھے موجود ہیں، جیہڑے اس لے یوٹیوب پر کم کرنے ہیں۔ او، سوری، انیس صاحب نا ناں کننا بھلی گیا، میں معذرت چاہنا۔ ہاں، ہن او وی چکسواری وچ انہاں کی ہن تساں ایڈ کری سکنے ہو۔ او بے شک اساں کی کچھ نہیں سمجھنے، لیکن ساڑے ہٹ لسٹ وچ مین بندے او ہے جناب۔ نہیں، پہلے چونکہ ضلع کوٹلی چ ہونے سن نا، بیسک تے کار ہونے تے لے جٹاں۔ چلو، ہن او چکسواری چ، چکسواری چ آئی۔ کاؤنٹ کری کنو ہے۔ چند بندے نے، میں بایا سے گنتے جنتے چند بندے ہیں۔ ہن مطلب، اک گل ہے نے، بے شک چند بندے ہیں، بنسبت ڈڈیال نے یوٹیوبراں نے، چکسواری نے جیہڑے یوٹیوبر ہیں، بے شک میں ناں چائی کناں، انیس اسکواڈ چیک کرو، کشمیری بیٹھک چیک کرو، نعمان مغل آفیشل چیک کرو۔ ڈڈیال نے کتنے بری چنگے، ڈڈیال وچ تے اتنا رش پیا کہ اگر اک بندہ چینل بنانا نا، 10 سبسکرائبر ہوسن، 10 وچوں نو جیہڑے نا، او اس نے گھرے نے بندے ہوسن۔ اتنا کوئی رش پیا، اتنے سبسکرائبر نہیں ہیں ڈڈیال چ جتنے یوٹیوبر ہیں ڈڈیال وچ۔ لیکن چکسواری نے جیہڑے ترے چار بندے ہیں نا، تو جی انہاں نے چینل اور انہاں نے ماشاءاللہ سبسکرپشن لسٹ تکو، کیونکہ خود پتہ لگ جاسی کہ بندے واقعی یوٹیوبر ہیں۔ اساں تاں ایویں ہی یوٹیوب چ بھنگڑے مارنے آلے، ایویں پرائیاں شادیاں چ، او حساب ہے ساڑا۔ نہیں، لیکن سر، جیہڑا یوٹیوب نا آغاز نا کریڈٹ جانا ڈڈیال کی جانا۔ اور کتنے علاقے بے شک ڈڈیال کی ہے جانا، لیکن معاملہ یہ ہے کہ فیر اس طریقے نال اساں چلائی بھی نہ سکے۔ جے مطلب چیز ساڑی سی، جی۔ مطلب قانون تعلیم جس طرح آخنے ہونے کہ قانون ساڑا عمر نا قانون یورپ وچ چلنا پیا۔ او حساب ہے یوٹیوب کی جو کچھ اساں ڈڈیال آلیاں کی کرنا چاہینا سی یا جو کچھ ڈڈیال آلیاں کیتا سی، اساں کی او فالو کرنا چاہینا سی، اساں نہیں کیتا۔ اساں ہور پٹھیاں پنگاں وچ پئی گئے آں۔ اے نبیل جے بندے تکی کنو، بار بار او مثال دینی پینی ہے۔ تے اے باقی اے لفظ اس نے جتنے بھی پچھو پچھو کٹے ہونے پلیز۔ کیڑے؟ ادھر نہ کنا۔ او تکنا ہی نہیں۔ او ادریس اعظم صاحب نے ولاگ نہیں تکنا۔ اساں تساں کہہ شے اللہ نے بندیو، جو کچھ بولا اس نے بارے چ اج منڈ کڈی ہو، تساں کی کھلی جانا۔ اچھا۔ جے میں او شیئر بھی کراں نا، میں تساں گارنٹی نال آخنا، اگر میں یا تساں اج نی اس ویڈیو نا لنک بھی شیئر کراں نا، او بندہ نہیں تکنا۔ میکی اتنا یقین ہے، اتنا انسان پر ٹرسٹ ہونا بہت بڑی چیز ہے۔ میکی نبیل پر مکمل ٹرسٹ ہے۔ نبیل کی انسان آیا تساں؟ نہیں، یہ اس چیز پر ٹرسٹ نہیں ہے۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے، مطلب اس نے پر ٹرسٹ ہے کہ وہ نہیں تکن لگا۔ اچھا۔ باقی انسان پر، ٹھیک ہے، ٹھیک ہے، سمجھی گیا میں۔ واضح رائے نہ دے سکنا۔ اچھا۔ اچھا، ڈڈیال اچھنے نا تساں نا بیسیکلی مقصد اے سی کہ ادھروں تساں نی جیڑی فرینڈ لسٹ سی، او کافی ساری شارٹ ہوئی گئی سی۔ اچھے دوست رابطے وچ اجے وی ہیں، لیکن انگلینڈ چلے گئے، ظاہر سی گل ہے، جیڑے اتھے چند موجود ہیں، دل نہیں لگنا۔ او اپنے کماں کاجاں وچ مشغول ہے، اور ساڑا کنٹینٹ وی اس طرح نا ہونا اور نیچر وی اس طرح نی ہونی، بہنے آں، گپ شپ مارنے آں، او ساڑا ماڑا کنٹینٹ تے ایہی ہونا نا، گپ شپ مارنے آں، سارے معاملات جانے آں چکسواری، پرسوں گیا وساں، یعنی جتنا جانا ہے، لیکن اے ہے کہ ہن زیادہ رخ جیڑا ڈڈیال کی طرف ہونا، اکثریت۔ ٹھیک ہے۔ اتھے ہور کچھ وی نہ، میں ٹھیک ہے تے بنایا ہوا۔ پتہ اتھے بیساں شامی گپ شپ ہو جاسی، گپ شپ ہو جاسی۔ دو چار 10 بندے ملسن۔ تساں پتہ ہر بندہ اپنی فیلڈ ریلیٹڈ بندہ لوڑنا ہونا ہے۔ جتھے وی تساں جانے ہو، اگر تساں اپنی فیلڈ نا بندہ لبھی گیا تے تساں 100 بندے چ وی نا اس کول جتھے بیسو، تساں کی پتہ ہے کہ گھنٹہ گزارنا، 2 گھنٹے، 3 گھنٹے، 4 گھنٹے کتنے گزارنا۔ گھنٹے جی؟ وہ آرام نال اپنی فیلڈ نا بندہ ہوئے تاں کتنے گھنٹے؟ ایسا ہی ہے۔ اس نے پھر نہیں ٹائم نا نہیں پتہ لگنا۔ اچھا، اپنا ثاقب بھائی، جی۔ پبلک نے سوالاں نی لسٹ تے میں آنا تساں کی آؤٹ سٹینڈنگ کریڈٹ جانا۔ ٹھیک ہے۔ کہ اک جیڑی لائن سی نا وچ پوری، ٹھیک ہے، او پوری تساں ڈاری ہوڑی وچوں، اک جواب نال۔ پوری لائن، کم از کم اس نے وچ چھ سوال ہوئے ہوسن۔ میں کافی چیزاں ڈاری ہونا، پتہ ہی نہ لگن دینا، تے بعد وچ ویڈیو تک میں آنا اک ریکویسٹ ہے کیا کیا اڑ رہیا؟ میں آنا، کیمرہ مین، یہ ریکارڈنگ بھی ہونی ہے کونی پئی۔ انہاں نے جو ویڈیو تکسو تو کیا کیا ڈاری اڑیا، او کھولی تکا وچ ہوئے ہی نا۔ نہیں، کوئی کالا جادو تو نہ کرنا جناب، ویسے نہیں، نہیں، کیمرہ مین تساں اپنا نال آندے، اللہ نے بندیو، انہاں ادھر ریکارڈنگ ہونی نہ ہوئے، اساں سکے پئی تے گلے خوش کرنے آں۔ او تو پوری اک لائن وچوں ختم ہی ہوئی گئی۔ اتنا ماشاءاللہ تساں کی کہنے ہونے گلاں جاننا۔ ڈپلومیٹک جا سوال نا جواب دتا تساں کہ سمجھ نہیں لگی، او تو میں ٹھپی تے رکھی ہوڑیا، میں تو گئی ختم ہوئی گئی۔ ہن آئی جنا ذرا تساں نی چوائس نے معاملے چ یا کوئی تھوڑا جہا ذرا پتہ لگا کہ بھائی کی کیڑی چیز ہے، کیڑی کس گفٹ کرنا چاہنے ہو؟ نہیں، نہیں، تو اللہ معافی تو گفٹ۔ چلو۔ میں نہ کدے کسے مکی دتا، نہ میں کدے یہ مائنڈ ہی نہیں رکھیا کدے۔ اچھا۔ اے پچھے اپنی موسٹ ریسنٹلی برتھ ڈے گئی ہے، کسے کی پتہ ہی نہیں، نہ ہی میں دسیا۔ کیوں؟ اج کنساں کل دینا ویسی۔ تے لین دین نے معاملے چ میں بہت کھرا ہاں، نہ دیاں نہ کناں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ نبیل والا معاملہ نہیں ہے ماڑا۔ ہاں۔ باقی سنگی دوست جڑے ہیں نا، وہ بھی بڑے، مطلب، نہ ہونے نے برابر ہی ہیں۔ وہ کسے آخیا سی کہ مخلص، منافق ہوتے تو آج بھیڑ ہوتی، مخلص تھے شاید اس لیے تنہا رہ گئے۔ بڑا شارٹ جا کم ہے، ایک دو ہی ہے۔ اللہ تعالیٰ انہاں کی خوش رکھے۔ مکی یہ دسو جناب، میری آئی جانے ذرا تساں پرسنل لائف کی طرف، بھائیاں کی کھانے چ سب تو زیادہ کیا پسند ہے؟ جس طرح تساں کہنے تو بھائیا تساں اج انڈے دا جناب میری سردیاں گرمیاں چ ہی کھانا رہنا۔ بھائی بڑا ہے آپ ہی جناب سے۔ نہیں، انڈیاں تو علاوہ، یہ تو ایک مطلب ایک کامن چیز ہے نا کہ انڈے تو پوں کھانا ہے، ٹھیک ہے؟ انڈے تو اس طرح کھانے نا جناب کہ جس طرح جنانی دماغ کھانی بندے نا، اس طرح انڈے کھانے۔ بہت تپے ہو جی۔ کون؟ تساں۔ کیا کراں بھائی، 30 ہے، 30 بھی نہیں رہا صحیح۔ تے یہ کٹنا پیسی، یہ کٹنا پیسی۔ اچھا، انڈیاں تو علاوہ ایسی کیڑی ڈش ہے جیڑی تساں آکھو کہ دیہاڑی وچ اگر ترے واری بنا تو میں کھائی سکنا؟ صبح میں کھانا ہے انڈے، او تساں پتہ، ناشتہ میں ڈیلی انڈے بریڈ نہ کراں، میکی کوئی اعتراض نہیں ہونا۔ باقی دیہاڑی وچ گل رہی کہ جناب، میں سب سے زیادہ کوئی چیز پسند ہے، سب سے زیادہ میکی پلاؤ بڑا پسند ہے۔ مطلب دیہاڑی ترے دفعہ دیاں تساں کھائی جاؤ؟ ماڑا بھرا دیہاڑی چھ دفعہ میں تاں کھائی گیا۔ کیڑا پلاؤ؟ اے نارمل جیڑا پلاؤ ہونا، چکن والا پلاؤ نہیں ہونا۔ نہ بنایا ہے۔ تے بریانی آخی وی سے، اوہ کھائی کنا؟ نہیں، نہیں، میں نہیں آخیا۔ میں سمپل سے دساں، اج نہ میں یار بھائی اتنے دوروں آئے رہے، کیونکہ اس تو پیچھے جیڑی میں ویڈیو پائی، اس نے میں ماشاءاللہ مچھی نے شکار پر گیا، اچھا خاصا شکار ہویا سا کہ میں وہ مچھی بھی رکھی سی۔ وہ تو ٹھپرے سے سارے دو چار۔ ٹھپرے، اتنے اتنے بڑے دانے چاہیے نا، ٹھپرے سن دو چار۔ میں پلاؤ، میں اسے حقیقت گل دساں، حقیقت۔ مچھی بھی نہ کھانے؟ نہیں، مچھی کھائی کنا، اللہ معاف کرے، کوئی ایسا مسئلہ نہیں ہے۔ معاملہ ہے جناب کہ میں سسرال جانا، اسے پتہ ہے کوٹلی والے پاسے لوگ مہمان نواز ہیں۔ ساڑے اساں کوئی شک نہیں۔ وہ بھئی اوپرلا علاقہ سارا ہے۔ سارا انہاں بہت فرق ہے۔ اور میں جلے جانا کدھر تے میں انہیں فون کراں، میں اج ایسا آیا، میں لگا اچھنا آیا کچھ۔ میں انہیں کیا گل بانا ہونا شروع نے کچھ عرصہ بانا رہا، انہاں سمجھی گئے۔ انہیں پتہ ہے کچھ بھی نہیں کھان لا، پلاؤ اس کی دے۔ اور میں مزے نی گل باں، نبیل صاحب تے ماڑے اکثر بحث سننی ہونی ہے۔ میں پنڈی بھی جانا سیور نہ پلاؤ۔ ایک منٹ، ایک منٹ۔ نبیل صاحب؟ سانپ آ ہے، سانپ۔ سانپ، نبیل سانپ۔ سانپ آ ہے، سانپ تساں ایویں گل سانپ نہ آکھا کرو، اس طرح لوگ مشکوک ہو جانے کہ شاید سانپ نہیں، صاحب آکھی بیٹھے، نبیل کوبرا آکھی۔ اچھا نام پایا ویسے۔ نبیل کوبرا۔ آج سنا ہے ٹھیک ہے، نبیل کوبرا۔ اچھا، میں پلاؤ کھانا اور پلاؤ ہی میں صرف پلاؤ، نال کوئی رائتا، کوئی چیز اور نہیں۔ سیلڈ چلو کچھ کھائی گھندا، کھائی گھندا۔ پلاؤ جناب، ہتھاں نال جیڑا کھانا سواد اچھنا، اس جی میں نہ کوئی۔ میں اج منع کرائی چھوڑیا۔ میں نہیں، یہ صرف مچھی رہن دیو تے چکن رہن دیو، باقی چاولا شاولا لا ختم کرو۔ میں نہیں سی پتا۔ چلو، میں کافی دیر سے انتظار ہی بیٹھا تھا، پر چلو کوئی نہیں، پھر کدھر سے اسپیشل آئی جاساں انشاءاللہ۔ کوئی مسئلہ نہیں۔ عیدی پر عیدی نے سیکنڈ ڈے قربانی کرساں، تساں بھی ہوسو، نبیل کی بلاساں، کوشش کرساں۔ ساڑی کرسو؟ جی؟ نہیں، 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 تساں کی اللہ نے راہ لگڑے ہی نہیں۔ سو کہ اور جڑے راہ لاؤ لگی پے سو، اس راہ پر تساں نہ لگن لگے، خاص کر نبیل۔ تے کوشش کرساں فیصل کی بھی انوائٹ کراں، کیونکہ فیصل بھی ہن ظاہر ہے مہمان ہی ہے بیچارہ۔ تے اج گیا، کل گیا جی۔ بس، ٹر گئے یار۔ ٹر گئے یار پیسے والے۔ تے اے تاں ہوئی گیا تھوڑا کھانے نا۔ اس تو علاوہ جناب، موسٹ فیورٹ پلیس پاکستان، ورلڈ وائڈ یا اتھے اپنے کشمیر وچ ایسی جگہ جتھے تساں ایک دفعہ گئے ہو، دل کیتا ہوا میں بار بار جاں۔ کوٹلی تو ہٹی تے۔ اچھا۔ میں فل سٹاپ لائی اوڑیا ہے۔ ویسے تو میں تساں کی حقیقت گل دساں، اس یوٹیوب نی فیلڈ پر اچھنے سوں بعد بھمبر سوئی نہیں، تے او تاں بڑتا۔ سیچین تو کی نہیں، تے خنجراب بارڈر تک میں پورا کشمیر پھریا۔ اور قدرتی گل ہے، میں کمفرٹیبل بھی کشمیر وچ محسوس کرنا۔ پاکستان وچ لاہور جانا۔ پچھ پال جے کو نہیں؟ پچھ پال کو نہیں۔ ہیلمٹ تو بغیر جائی سکنے ہو، لائسنس تو بغیر جائی سکنے ہو؟ نہیں، ماڑے والد صاحب تساں آلریڈی ذکر کیتا، ایک فوجی ہیں۔ اور میں اتھوں، اتھے پلاکا تو اتھے اچھنا نا، ڈرائیونگ، ماڑے گودے چ پیا ہوا، ڈرائیونگ لائسنس، گڈی نا سمارٹ کارڈ، تے ٹوکن رسید، اے چیزاں میں او گھروں پہلے پچھنا ہے۔ چیزاں کو جی بائی آواں، میں جی بائی آواں، میں جی ہن جاؤ۔ میں ڈڈیال، میں ہاں جی گھروں باہر گڈی بتا نکلے، ساریاں چیزاں کول ہونیاں۔ اساں اللہ نے بندے بغیر آئی ڈی کارڈ تو پنجاب سارا پھری آں، کوئی نہیں پوچھا۔ ہن اتنی سختی ہے کہ شاخاکی کھلائی کنے نہیں ہو۔ نہیں، میں ڈاکومنٹیشن نے حوالے نال میں تساں گارنٹی دینا جناب کہ میں کدے اس تو بغیر والد صاحب کدے جان ہی نہیں دتا۔ اور پچھن نہ پچھن، ناشتہ کیتے نہیں کیتا، کچھ کھادے نہیں کھادا، کہڑا آلا موٹر سائیکل نہیں پچھنے، اے ضرور پچھن، گڈی نا کارڈ۔ بس ایک وجہ آخساں کاغذ پورے، چیک کری کنے نہیں میں۔ ٹھیک ہے، جاؤ۔ اساں حالانکہ کہڑا دو نمبری کرنی ہونی، لیکن پھر بھی انہاں نے ہونی ہے کوشش۔ فوجی آدمی ہے نا، انہاں نا۔ سو، کشمیر سارا پھرے ہیں، لوگ بڑے پیار محبت کرنے نے، گلگت بڑا مزہ آیا، سکردو گیا۔ کتھے نہ، کتھے نہ گئے جناب، میں پورا گلگت سے بانا گیا جناب، چائنا بارڈر تو گھنی تے او شیرازی صاحب ہونا بڑے مشہور بچے ولاگر، اس نا گراں آ ہپلو، اس تو اگے گیا، جس تو اگے کارگل ایریا شروع ہوئی جانا، اگے پھر جموں کشمیر ہر بارڈر ہے۔ سو کارگل تک میں سارا ایریا ایکسپلور کیتا۔ اور جتنا گلگت میں ایکسپلور کیتا، کسے بندے نہ کیتا۔ پتر ہوئے فوجیاں نا، اے فائدے تو ہونے نا۔ اساں کہ تو شاہ خاکی نہیں ٹپن دینے جی۔ خیر، فیورٹ پلیس؟ فیورٹ پلیس ویسے جتھا بار بار دل کرے۔ ویسے تو سر ہر مسلمان نی یہ خواہش ہونی ہے کہ وہ اللہ نے گھر جائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے روضے پر حاضر ہوئے۔ مسجد نبوی وچ بڑا، میں دو ترے دفعہ عمرے پر گیا۔ دو دفعہ عمرے پر گیا، بڑا مزہ اچھنا، یقین کرو، جسلے مسجد نبوی نے صحن وچ بیٹھے ہوئے ہونے نا، اتھے یقین کرو بڑا مزہ اچھنا، اور انسان جتنی دفعہ بھی جائے وہ انسان واسطے تھوڑا ہے۔ اچھا، اس وچ ایک سوال کرنا ہے۔ فرسٹ ٹائم جس ٹائم اکھاں گیا، سامنے آیا، گنبد خضرا آیا، فیلنگ کیسن، کیفیت کیسی، جسمانی حالت کیسی؟ میں پہلے ٹائم، پہلی دفعہ جلے گیا، 2017 میں گیا عمرہ کرنے واسطے، پہلی دفعہ میں گیا۔ پہلے عمرہ کیتا جانے سے، اس تو بعد مدینہ شریف حاضری ہوئی۔ بڑی کہ یقین کرو انسان واسطے وہ بڑی جذباتی جی ایک فیلنگ ہونی ہے، اور سمجھی کنو ہے کہ آسان الفاظ وچ بعض انسان کس طرح فیل ہونا، جس طرح کوئی بندہ ایک مجرم نہیں ہونا، کسے عدالت وچ پیش ہونے والا ہونا، وہ انسان نی صحیح میں حقیقت گل بات فیلنگ ہونی ہے۔ جدوں بھی میں گیا، تو ماڑے کول اس تو پہلے کسے دوست آف کیمرہ سوال پوچھا، ہے زندگی سب سے زیادہ روئے کتھا ہو؟ اس بندے ماڑے کول سوال پوچھا۔ میں جناب تساں جلے اللہ تعالیٰ نے حضور گھر حاضر ہونے ہو، عمرہ کرن جانے، ظاہر ہے بندے نی جذباتی کیفیت ہونی ہے، انسان اپنے گناہوں واسطے معافی منگنا، اللہ تعالیٰ درگزر فرمائے۔ لیکن دنیا نا سب سے زیادہ مشکل کام جڑا مکی لگنا نا، وہ ہونا جناب جلے اساں مدینہ جو واپس اچھنے ہونا، مدینہ شریف جو جلے اساں مکہ جانے ہو یا واپس اپنے ملک چ اچھنے ہو، سب سے مشکل کام وہ ہونا۔ جب تک گڈی پھرنی رہنی ہے جناب، مدینہ شہر نے حدود وچ، تے پتہ ہو کافی انہاں پل شل بنائے ہوئے، اس طرح سسٹم ہے، کافی سے پھیری طور تک کھڑنے۔ تو جب تک تساں اتھوں پھرنے رہنے ہو جناب، یقین کرو انسان نے آنسو اور رکنے نا ناں نہیں ہے۔ جب تک وہ مسجد نبوی نے مینار تساں کی نظر اچھنے رہنے نا، انسان چپ ہونے نا ناں ہی نہیں۔ اور جنوں ہی میں گیا، بڑے جذباتی جے مناظر تھے۔ تے باقی یہ دعا ہے کہ اللہ تعالیٰ بار بار حاضری نا موقع دے۔ دنیا نے معاملات دنیا چ لگے رہنے، اور بعض دفعہ انسان اتنا کو انہاں ساریاں چیزاں وچ کھبنا ہے کہ وہ جڑا مزہ وہ بھلی جانا۔ لیکن میں ضرور آخنا، جڑا بندہ کدے نہیں گیا، اس کی ضرور جانا چاہیے۔ اگر اللہ تعالیٰ توفیق دتی ہوئی ہے، ایک دفعہ ضرور جاؤ۔ اللہ تعالیٰ ہر انسان کی کھڑا جی، بہت بڑی سعادت ہے۔ جس طرح کہ پچھلے پوڈکاسٹ وچ اساں نے ایک عزیز اور دوست آنے جی، اساں اہرام مصر تکنا چاہنے ہاں۔ مصر اساں نی فیورٹ پلیس ہے۔ ہر بندے نا اپنا ایک ذوق ہے، اپنا ایک سوچ ہے۔ تھوڑی جی ایموشنل ہوئی گیا۔ اچھا، اے تو ہوئی گئی سی تساں نی فیورٹ پلیس۔ اللہ تعالیٰ تساں کی بار بار کھڑا، اللہ تعالیٰ تساں نا مسکن بنائی اوڑا اس جگہ کی۔ ذرا آئی جانے آں۔ اور کدھر جاواں؟ نہیں، نہیں۔ ادھر ہی رہنے آں۔ آئی جانے آں ذرا، دوئی فیلڈ چ آئی جانے آں۔ ذرا میڈیا والے پاسے آئی جانے آں۔ فیورٹ ایکٹر؟ شارٹ، شارٹ، شارٹ کرنے پڑتا کہ ریپڈ فائر۔ فیورٹ ایکٹر میں اسے کہ پوچھی تے دسو بھائی۔ پوچھی تے کیا دساں جناب؟ بندہ پچھاندا ہے؟ تساں سکیچ بنائی تے لایا ہے، کیا پتہ کون ہے؟ تساں نہیں تکیا؟ نہیں، نہیں، سکیچ، وہ دوئی کلیئر ہوا تھا۔ اے، اپر لکھیا ہوا بھی آیا نا جی۔ اچھا، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے ہو گیا جی۔ مکی او، ویسے انہاں نا ناں تو کچھ اور ہے، لیکن وہ فرینچ ایکٹر ہیں، انہاں نا مشہور سیریز نیٹ فلکس پر، پچھلے سیریز تکنا ہونا میں زیادہ۔ ویب سیریز تکنا۔ ویب سیریز تکنا، انڈین شنڈین نا تکنا ہونا، کوشش کرنا زیادہ تر یہ ہویا کوئی فرینچ ہوئی جان یا اٹالین ہوئی جان یا کوئی اس طرح کی کوئی چیز جس تو کچھ نہ کچھ سیکھنے کی ملے۔ اچھا، باقی جو کچھ کرنے پہ وہ کچھ نہیں سکھانے پہ؟ کیا باقی کیا کرنا؟ مطلب، میں انڈین ہوئی گیا، پاکستانی ہوئی گیا، نہیں، نہیں، نہ، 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 مزہ نہیں اچھنا۔ میں پچھلے عرصے وچ ہن سیریز ہی ختم کیتی، کدے کوئی تھوڑا بہت ٹائم لبھا تکنا ہونا۔ FBI نی سی، امریکہ نی۔ میں اس طرح نی سیریز تکنا ہونا، جس طرح منی ہائسٹ ہوئی گئی، FBI نی ہوئی گئی، بلیک لسٹ ایک سیریز آئی، انہاں نی بڑی زبردست سی ہے۔ اے حقائق پر مبنی ہونیاں، تساں کی بانیاں نے انٹرنیشنل پولیٹکس کس طرح کم کرنی ہے، ایجنسیاں کس طرح کم کرنی ہیں، ادارے کس طرح کم کرنے ہیں، نارمل بندہ کیا سوچنا ہونا اور حقیقت وچ کیا ہوئی رہیا ہونا۔ ہاں، بیک گراؤنڈ کیا ہونا۔ بیک گراؤنڈ وچ کیا ہوئی رہیا ہونا۔ تساں تے حال یہ چیز اس نے فلانی جگہ کم ہوئی گیا، اساں آخیا بس ہوئی گیا جی۔ کیاں ہویا؟ اس نے پچھے کون سی، کیا مقصد سی؟ یہ چیزاں تساں کی تھوڑا بہت تھوڑا دماغ کھولے بڑے مدد کری۔ اور شعر و شاعری سے بعد سب سے زیادہ میکی یہ پسند ہے۔ ٹھیک ہے، مطلب ویب سیریز زیادہ تکنے؟ ویب سیریز تکنا، ٹائم ملا تھا۔ فیورٹ ایکٹریس؟ ایکٹریس ایز سچ، می تے ناں ہی نہیں اچھنے، سچی سی ایمانداری گل باں، حقیقت گل باں سی میں۔ می ایکٹریس نے کوئی ناں شاں کوئی نہیں اچھنے۔ اور اچھن تاں جے تکاں، ماڑے گھر ترے چار LCDیاں لگیاں وا، ساڑے گھر کوئی بندہ ٹی وی نہیں۔ ڈش نا کنیکشن ہی کوئی۔ اور کل میں تکیا کوٹھے پر ٹھیلے سی، ڈش بیچارے سے لٹکنی سی لگی، اسی میں خیر پوڑی تے بدھا۔ ماڑے گھر شروع سے کوئی نہیں اتنا ٹی وی شی وی تکنے آلا چکر کوئی نہیں۔ ویسے ہی آئی جانا بندہ، کوئی سکرولنگ کرنا، کوئی ویڈیو آئی جانی اگے بندہ۔ کوئی حقیقت گل باں، میں الفاظ میں گل بانا، می ناں ہی نہیں یاد۔ ہونا نا کوئی بندہ کہ اس بندے کی تکنا، اس کس نا ناں یاد ہے یار، جیسے نبیل ایکٹریس ہے، وہ مطلب نبیل ہے، اس نا نام ہی یاد آئی گیا۔ نبیل ایکٹریس ہے۔ ٹھیک ہے۔ سو نہ ہونا تو کٹی ہو۔ کیا کٹسو ہن، جان ہی دیو ہن۔ جو بنا سی بھائی بیٹھا۔ بہرحال ناں نہیں یاد، حقیقت۔ اج تساں کی پتہ لگی گیا جی کہ نبیل ڈڈیال نی بہت مشہور اور معروف ایکٹریس ہے، ضرور تکو نبیل کشمیری چیک کرو جے یوٹیوب پر۔ اج تو اس نے چینل نی اساں بہت زیادہ پروموشن کری بیٹھے ہیں۔ پنجابی فلماں سکرول کرنا ایک دو دفعہ میں، ایک دو ایکٹر سامنے آئی ہیں، لیکن نام ہی کوئی نہیں پتا، نہ مڑی کدے تکیا، نہ کوئی برابر آئے۔ پنجابی، لہندے پنجاب نی؟ انہاں نی ایکٹنگ بڑی زبردست سی، اور زبان جیڑی او، مطلب، تساں ایکٹنگ کرنے ہو نا، اس نے جو جان ہونی چاہیے نا، وہ بڑی زبردست سی۔ اور فنی کوئی مووی سی جس نے جو انہاں ایکٹنگ کیتی سی، اور نام ہی نہیں یاد رہیا۔ وہ ایک تو، بلکہ ایک تو اج کل انہاں نے وچ ایک نویں بھی آئی نا، چل میرا پت۔ ٹھیک ہے، اس نے جو کڑی سی ایکٹنگ کیتی سی، نام ہی کوئی نہیں پتا اس نے۔ ٹھیک ہوئی گیا۔ وہ میں تکی سی۔ نہ انہاں نے، مطلب، ہونے بھی اتنے مشکل مشکل ہن، اساں کی جڑے اساں انٹرسٹ رکھنے والے بندے ہیں، انہاں کی نہیں سمجھ لگنی۔ پر اج تساں کی اے بھی دسی ہونا کہ نبیل بڑی اچھی ایکٹریس ہے۔ اس نے ولاگ چیک کرو تساں، تو تکو پچھے اساں نے کیمرہ مین ہسنے پے، تساں بھی سبسکرائب کری کرو انہاں نے چینل کی چیک، بلکہ وہ لگے فون نہ چیک کرنے پے۔ اچھا، ایکٹریس تساں، مطلب، اس چیز نال تساں کوئی لگاؤ ہی نہیں ہے، شاعری والے پاس تساں زیادہ لگاؤ ہے۔ علامہ اقبال، ساغر صدیقی، ٹھیک ہے، سعادت حسن منٹو، جان ایلیا، اے چار جڑے بڑے ناں ہیں، انہاں کی سائیڈ پر کری، ایسا کیڑا بندہ ہے جس کی تساں زیادہ پڑھیا ہوا ہے یا کہ؟ ایک تے چیز یہ ہونی ہے کہ تساں کسے بندے کی پڑھیا، کسے نے شعر تساں پسند آئے۔ میں اگر اس نے گل کیتی ہے جناب، اج کل نے جدید دور وچ تے ماڑے بڑے اچھے دوست بھی ہیں، بھائی بھی ہیں، احسن سلیمان صاحب، تتہ پانی سے بحیثیت انہاں نا تعلق ہے۔ ویسے اج کل راولپنڈی وچ مقیم ہے۔ انہاں نا مشہور شعر ہے جناب، جڑا ڈڈیال وچ ایک دو مشاعرہ ہویا سی، اس شعر یاد ہویا، کافی سال ہوئی گئے کہ آپ منافق لوگ مریں گے بستر پر، ہم تو احسن چوک میں مارے جائیں گے۔ سو موجودہ دور نی بہترین عکاسی وہ کرنے ہیں، بہترین عکاسی کرنے ہیں احسن سلیمان۔ تے باقی جڑے تساں شاعراں نا ناں گھننا جناب، دا کوئی تعارف نا محتاج ہی نہیں۔ وہ تو بندہ جتنی دفعہ پڑھا تھا، اتنے تساں سمجھی کہ خیالات وچ اضافہ ہی ہونا۔ اساں نی عمر جتنا ٹائم ہوئی گیا انہاں کی اس دنیا کی چھوڑے ہو، لیکن اج تک انہاں کی اساں جڑا پڑھنے ہیں نا، تو موسٹلی یہ پتہ لگنا کہ یہ تو اجے کل نی گل ہے۔ بالکل ایسے۔ اتنا کچھ انہاں نا کلام اجے اساں تو پوشیدہ ہے اور اچھنے والی کتنیاں نسلاں تو پوشیدہ رہسی۔ کئی چیزاں ساڑے سمجھ ہی نہیں اچھنیاں۔ نہیں اچھنیاں۔ نہیں اچھنیاں۔ باقی نبیل جا بندہ تھا، وہ انہاں چیزاں پر فوکس ہی نہیں کرنا۔ پتر تو ترا اگلے گیا۔ پوڈکاسٹ گھٹ تے تہاڑے پر زیادہ روسٹنگ ہوئی گئی۔ تے اچھا، شاعری تے ٹھیک ہے، تساں مطلب اپنے ایک کشمیری بھائی ہیں، انہاں کی زیادہ تساں فالو موجودہ دور پر وہ بڑی بہترین شاعری کرنے۔ تساں بھی اس فیلڈ وچ رہے ہو۔ جی۔ اپنا سب تو فیورٹ شعر؟ سب تو فیورٹ شعر اور سب تو آخری شعر، اس تو بعد میں شاعری نہیں کیتی۔ تو یہ کس طرح ہو سکنا؟ آخری شعر فیورٹ کس طرح ہو سکنا؟ اور جدوں فیورٹ ہوئی گیا تو آخری کس طرح ہو سکنا؟ پھر سنتے تو پتہ لگسی نا۔ شعر اسی جناب کہ کل میں ساقی میں زور جتنا تھا، کل میں ساقی میں زور جتنا تھا، سب جدائی کی بدولت تھا، ملن کے بعد لکھنے والے لکھنا چھوڑ دیتے ہیں۔ اور وہ آخری شعر لکھیا۔ مطلب شادی ہوئے گی تو قلم شلم ٹھپن گی۔ بالکل جناب۔ یہ شادی نے سائیڈ افیکٹ ہیں جی، تساں کہ اپنے جڑے ذوق ہن، جیہڑے شوق ہن او وی چھوڑ دینے چاہیے۔ نہیں، اس تو بعد میں کچھ نہیں لکھیا، نہ میں کدے کوئی، میں حالانکہ لکھن مت ہی بچی جانی ہے بندے نی، لکھن کیا اسی؟ میں عشق حقیقی انڈے بنانے، چاہ بنانی، آملیٹ بنانے۔ میں عشق حقیقی اور عشق مجازی پر ایک بہت اچھا آرٹیکل بھی لکھیا سی۔ ٹھیک۔ او جیہڑا کالج نا پنج سالہ میگزین شائع ہونا، اس نے بھی انہاں اپروو کیتا، انہاں شائع کیتا۔ ماشاءاللہ۔ کہ عشق اصل چیز کیا ہونی، عشق حقیقی کیا ہونا، عشق مجازی کیا ہونا، اس پر لکھیا سی جناب۔ اور مسلمان اور مومن پر ماڑا ایک بڑا مشہور آرٹیکل سی، اخبار وچ بھی آیا، کافی اسی پذیرائی ملی، مسلمان اور مومن میں فرق۔ تو اس طرح نیاں اسلامی چیزاں بھی لکھیاں، عشق پر بھی لکھیا، لیکن آخری شعر یہ لکھیا، اس تو بعد میں لکھیا کچھ نہیں۔ اور حقیقت والا کچھ بھی نہیں لکھیا، کدے نہیں لکھیا۔ قلم توڑ ڈالا۔ ماشاءاللہ جی، شعر تو ماشاءاللہ انہاں نی موجودہ زندگی نے حالات نی مکمل عکاسی سی کہ شادی ہوئی تو بس بیڑے غرق ہوئی گئے جناب۔ تو پھر اساں مڑی نبیل کی میسج دینا چاہنے ہاں کہ باز آئی جا، باز آئی جا۔ زندہ مثالاں تہاڑے سامنے بیٹھی ہاں، اساں ککھ نہیں رہنا، لائف نا اچھا خاصا کمانا پے، بزنس والے پاسے جانا پے۔ نہیں، ماشاءاللہ بزنس اچھا نبیل نا۔ شغل میلز ہوڈیز اگر گل کراں جناب، تو اس نا اچھا بزنس ہے، کپڑے نا کم بھی ٹھیک ہے۔ مطلب فیوچر سیکیور کرنا ہے جی، اجے کیہڑی ضرورت ہے؟ عمر کیا اس نی؟ تو کیا، او تو کرنا تو نہیں چاہنا شادی، تو زورے مگر پے اس بیچارے نے۔ اے خبراں لبھیاں نا جی، اور افسوس اس گل نا کہ ساریاں خبراں مکی اس نے پوڈکاسٹ کرنے تو بعد لبھیاں۔ اور وہ پہلا بندہ سی جس کی میں اتنا زیادہ ٹیلی نہیں کیتا، اتنا زیادہ میں اس نے پیچھے مطلب معقول ٹیماں نہیں لائیاں۔ تو دھوکے مارے گئے ہو۔ دھوکے مارے گیا۔ اور میں اس کی یہ سوال بھی کیتا کہ شادی، اور اتنا ڈپلومیٹک جناب کنٹروورشل جا جواب دے دا بھائی، اور سائیڈ پر رہ گئے، بچہ ریڈی ہے، بچہ آفر لاؤ تو فائدہ اٹھاؤ، بچہ ریڈی ہے۔ دھوکے چ ماری اساں کی کہ بچہ ریڈی ہے، تساں اس بات ذہن کھڑو کہ بچہ ریڈی ہے، پیچھے معاملات سارے اوکے ہوئے سن۔ اور میں تساں کی اج آن کیمرہ دسنا پیا، آن ریکارڈ دسنا پیا کہ اج کل بڑی عیدی تو بعد ایک ہفتہ لگنا، ایک مہینہ لگنا، انویٹیشن کارڈ اچھسی تساں کی۔ میں تساں کی اج اتھا آن ریکارڈ دسنا۔ یہ تو تساں بانا جو می بھی نہیں پتا جناب۔ پھر حال تساں نال دھوکا نہیں ہویا، پھر تو ماڑے نال بھی ہوئی گیا نا۔ تساں کی بایا نا، نبیل سانپ نہ آخو، کچھ لوکاں نی سماعت کمزور ہونی، او سانپ سمجھی کنے نبیل کوبرا آخو۔ کتنیاں کی او جا ڈنگ ماری گیا، کتنیاں کی مارسی۔ ٹھیک ہے، افسوس اس گلا نا کہ بہت ساریاں چیزاں میں مس کری بیٹھا، پوڈکاسٹ پہلے کری بیٹھا۔ کوئی مسئلہ نہیں۔ ہن اگر دوبارہ کرساں نا، تو پبلک یہ آخسی کہ یار، سارا سکرپٹڈ ڈرامہ ہے، سکرپٹڈ ڈرامہ ہے، انہاں سارا کچھ پہلے طے کیتے ہونا۔ ون شاٹ بنانے پیا، اس نا یہی مقصد ہے کہ اے جڑے سوال پبلک نے سن، او میں کیتے۔ اپنی طرفوں میں بہت شارٹ جا کم رکھیا، کیونکہ ویڈیو کافی لمبی ہوئی جانی۔ تے ون شاٹ نا مقصد یہ ہونا کہ اورے اپر نہ کوئی تساں کی پرچی دینا پیا نبیل نے لیڈر آر، کہ ذرا او پرچی ایاں کنی تے پڑھنے ہونے۔ اساں اپنے لیڈر نے ہلے ہوئے ہیں جناب، میری پرچی اچھا بھی تساں چاہیے ایاں کرنے ہونے کنی جا۔ اساں پرچی والا سسٹم ہی نہیں رکھیا۔ تے باقی ثاقب بھائی ہن، کسا تعارف نے محتاج نہیں، جس طرح میں پہلے دسیا، اچھی گفتگو ہوئی، بڑا میں انہاں کی اکسایا بھی ہے، کچھ ایسے سوال بھی کیتے ہیں، کچھ انہاں نے پرسنل لائف پر بھی کیتے ہیں، سنگت یاری پر بھی کیتے ہیں۔ نہیں، اوپر اے سی بھائی پر لگا، نہیں بندہ گرم ہویا، کیا دساں جی، ہن ماڑا تو کم ہی ہے۔ بہرحال، شکریہ ادا کرنا چاہنے، انہاں اپنا کافی قیمتی ٹائم دیتا۔ تے آخر پر میں ثاقب بھائی کولوں ریکویسٹ کرساں، اساں نا چھوٹا بھائی ہے، عزیز ہے، بس کیا کراں، سنگتاں وچ بھی سپ ہونے، بس آستین وچ بھی سپ ہونے۔ اساں نے بھی سنگت وچ ایک سپ ہے جناب میری ثاقب بھائی، اپنا بہترین جا میسج، نصیحت، ٹھیک ہے، اج نی اس ویڈیو نے حوالے نال میں وہ کلپ علیحدہ کری تے اس کی بھیجی دیساں، ٹھیک ہے۔ اگر تساں نبیل کی اج نی اتھے اس ویڈیو نے حوالے نال کوئی تساں اس کی میسج یا کوئی ٹپ یا کوئی اس کی نصیحت کرنا چاہنے ہو وہ کہ نبیل کی۔ نبیل کی، نبیل کشمیری کی۔ شغل میلہ اپنی جگہ کافی اساں اس کی روسٹ کیتا، روسٹ اس کی کرنا اپنے۔ یہ بانے نا بیسیکلی مقصد یہ سی جناب۔ میں اج اتھے مزہ ہونا، تاں جے اتھے نال بیٹھے ہوئے۔ کوئی پوڈکاسٹ رکھنے ہیں جناب۔ میں اس کی مشترکہ۔ ریڈی کری کہ مشترکہ رکھنے ہیں۔ رکھی۔ تساں اپلوڈ کریں، ایک پاسے تساں پہ، ایک پاسے میں بیساں سینٹر نبیل کی بات۔ کری۔ ایک انشاءاللہ۔ مطلب اساں دوئے اس کولوں سوال کرساں۔ ہاں، اسے کولوں۔ یہ تو ایک بہت اچھا اساں کی پھر دوبارہ موقع لبھی گیا جی، کیونکہ وہ اور الفن باساں، کوئی سکرپٹڈ کوئی چیز نہیں۔ کچھ بھی نہیں، ریئل جینوئن جڑے سنگیاں یاراں نے ہونے نا سوال، او سوال کرساں، اور جو جو اس بندے اساں نال دھوکے کیتے ہوئے نا، جڑی جڑیاں گلاں اس چھپائیاں نا، او تساں اساں پوری کوشش کرساں کہ اگر تکی کندا اس کدے حامی نہیں بھرن لگا، ٹھیک ہے؟ تے جناب والا پوری پوری کوشش کرساں انشاءاللہ کہ اتھے سینٹر وچ اس کی بھالاں۔ جتنے سوالات ہیں ساڑے، او رگڑی تے پچھساں اس کولوں۔ نبیل سانپ تیار ہو جائے۔ بہرحال، دلے نا اچھا بندہ، ماڑا نہیں، دلے نا اچھا ہے۔ جتنی اس نے جناب میری مٹیریل ہے، وہ اتنا عام بندے نا ایک دل ہونا ہے، نہ آخو دلے نا اچھا بندہ ہے۔ نہیں، مطلب، جڑے نا کہ دل تھیا تو اچھا دل ہے۔ باقی ہے جناب کہ اس بیچارے نی قسمت تھوڑی جی ماڑی ہے نبیل صاحب نی۔ نبیل صاحب ویڈیو تکنے لگے ہوئے، بننی ہے نا؟ ٹھیک ہے، نبیل صاحب نی قسمت تھوڑی جی ماڑی ہے۔ کیڑے معاملے چ؟ جی، قسمت تو ماڑی ہے، ماڑی طرف وہ ماڑا وہ کرنا سیدھا چاہنا ہونا کم۔ لیکن وہ اتنا بللا ہو جانا کہ پھر وہ نبیل کی آپے سمجھ نہیں لگنی میں کیتا کیا۔ اپنی طرف وہ کسے نال نیکی بھی کرے نا، تو میں نبیل کہنا تو نیکی نہ کرے۔ مطلب اس نا سونا اس لے مٹی ہونا پیا۔ اس نا سونا مٹی ہونا لگا وا۔ اور یقین کرو کہ چند ایسے بندے میں زندگی تکے جڑے کدے مٹی بھی انسان سونے نے پا سونے نے پا۔ بعد یہ آخسن مطلب کیا نکلی ہے جناب، بکی گئی۔ تے نبیل کدے سونے نے ڈھیر بھی ہے نا۔ جسلے ہفتے بعد بیچن جاسی، نے بیچنے تے جاسی، آخسن کہ کدے یہ تائی دو نمبر ہے۔ سو بیچارے نی قسمت تھوڑی جی ماڑی ہے، باقی محنت بہت کرنا اس گلے۔ میں تو آخنا جی بہت اچھی قسمت ہے اس نی۔ نہیں، اس کی صرف ایک مسئلہ ہے، میں اس کی پھر بانا چاہنا ایک باری پھر، کہ بھائی اگر وہ ایک جگہ فوکس کرتے رہے نا، ایک کم ہے پر، جڑا بھی کم کرنا ہے، ایک کم، وہ کامیاب ہو جائے۔ اسی مسئلہ ہے، چار دھیاڑے اس کرسی پر بیٹھا ہونا، چار دھیاڑے اتھے بیٹھا ہونا، چار دھیاڑے بیڈا پر بیٹھا ہونا، چار دھیاڑے کوئی گڈی نال بیٹھا ہونا۔ اچھنا سارا کچھ ہے، لیکن کسے چیزا پر کھلا۔ فیورٹ اس نے سیاسی لیڈر پتہ ہے کون ہے؟ جی۔ میاں صاحب۔ میاں صاحب کیا ہے؟ میاں صاحب۔ کیا ہے؟ میاں صاحب، صاحب، اچھا، صاحب۔ صاحب ہے۔ میاں صاحب۔ اچھا، اس نے فیورٹ سیاسی لیڈر ہیں۔ اج تک میاں صاحب کدے ایک کرسی پر کھلتے؟ نہیں۔ بندہ قائد کی فالو کرنے والا ہے، اس کی تساں اے نہ آخو کہ اس نے نقص ہے۔ اس نے نقص نہیں، نقص اے او نہیں۔ جناب اپنے قائد کی فالو کرنا پیا۔ تاں مارے ایک جگہ نہیں کھلنا پیا، کدے گڈی پر ہے، کدے دکاناں پر ہے، کدے یوٹیوب پر ہے، کدے پتو کی ہے، کدے جناب میری کتھے نہیں کتھے جی، ایسا اتنا آوارہ گردش بندہ میں نہیں تکیا کہ جڑا اتھوں پی ایس ایل فائنل تکنے لاہور لگا جائے، ایڈی مت نہیں بجی جی۔ اساں کی تے پہلی گل ہے، 520، پہلی گل دماغا چ بجنی، ٹھک، 520 روپیہ لیٹر۔ نبیل کی تساں میسج دینا چاہنے ہو کہ سدھری جا۔ سدھری جا، سٹیبل ہوئی جا، ایک جگہ کھلی جا، کوئی بھی فیلڈ ہے۔ یہ میسج ہے نبیل واسطے۔ دکان ہے تو اتھے کھلی جا، یوٹیوب ہے تو اتھے کھلی جا، کوئی ایک جگہ۔ اقبال آخیا سی، دو رنگی چھوڑ یک رنگ ہو جا، یا سراسر موم ہو جا یا سنگ ہو جا۔ سنگ ہو جا۔ یعنی کہ کدرے نہ کدرے کھلو۔ یا پگھلی جا یا بٹا بنی جا۔ ہاں، ہاں۔ مطلب اگر کسے بھی جگہ تو کھلنا چاہنا ہے نا، تو اتھے بٹا بنی جا۔ تے جے پگھلا تو پھر ملن جا سارے پاسے، ساڑے طرفوں اجازت ہے۔ تے جناب میری اج نی زبردست، ماشاءاللہ، بہترین، خوبصورت گفتگو نا سلسلہ کی اساں اتھے اختتام پذیر کرساں، شکریہ ادا کرساں۔ ثاقب بھائی نا ٹائم کافی زیادہ ہوئی گیا، تے اس تو بعد اساں کچھ ہلکا پھلکا انہاں نی خدمت تواضع بھی کرساں، اتنے دوروں ٹری تے آئے۔ تے اے جناب میری اساں سعادت ہے اور اے انہاں نا بڑا پن ہے کہ جڑے انہاں اپنے قیمتی وقت اچھی طرح اساں کی دیتا۔ اتنے میں اس چیز نا جناب میری اہل نہیں ہاں، انہاں نے جتیاں نے تھلے لگی جڑی نکے نکے گیٹے بٹے نا، جب میں اس نے برابر بھی نہیں ہاں، لیکن اللہ تعالیٰ انہاں کی بھی بہت زیادہ عزت و کامیابی دوا ہے، انہاں نے فیلڈ وچ، انہاں نے ذاتی لائف وچ، ہر ایک انہاں نے سٹرگل وچ انہاں کی کامیاب کرے۔ تے بہت ساریاں دعاواں۔ گفتگو اگر تساں کی پسند آئی، کمنٹ وچ اپنی رائے نا اظہار کری سکنے ہو۔ باقی نبیل پر جو کچھ اساں نی معاملات یا گفتگو ہوئی، اس نا سنگی یار ہے، بھرا ہے، اس کی اساں دیہاڑی کھلائی تے چار تپے بھی ماراں تے جتنی اس نی صحت ہے، وہ ککھ نہیں کری سکنا ساڑا۔ یہ گلاں اتنے کھلی تے اساں آخنے پے، اس نا مطلب یہ ہے کہ وہ، مطلب واضح یہ مطلب ہے کہ وہ ولاگ شلاگ لوگاں نے گھٹ ہی تکنا ہونا نے۔ ٹائم نہیں نہ ہونا۔ بزی بندہ ہے۔ جڑا بوٹے پتو کی تو جے تھا، میں آنا اتنے بوٹے کی الی لگی یار، فنگس ہے اتنے بوٹے، کیا ہے؟ پتو کی تو جانا جے بوٹے آنا پیا اور پھر نال دسنا بھی ہے جی، ماشاءاللہ دنیا کے موسٹ ایکسپینسو ٹری لینڈ کر چکے ہیں۔ وہ اللہ نے آپ بندے، ہاں، ادھر تک ہوئے، اتنے بھی بوٹے آئے، کشمیر نے بوٹے جی، کدھر کوئی پروڈکٹ نہیں ہے، بڑے اچھے بوٹے۔ تے ثاقب بھائی، بہت اچھا لگا تساں نال گفتگو کری۔ تھینک یو سر۔ ٹھیک ہے۔ تساں نا بھی شکریہ، تکنے آلیاں نا بھی شکریہ، غلطی گستاخی معاف، یار زندہ صحبت باقی۔ اور سچی ایمانداری گل، میں سورج لگا اچھنا سا، میں ایک عزیز ہے، انہاں نال رابطہ ہویا جناب، انہاں نے بایا انہاں ہے جناب، تساں نا ذکر کیتا نے کہ وہ بڑے بندے بڑا جانے پسانے۔ میں جی ہن تھوڑے تھوڑے چٹے ہونا شروع ہوئی گئے ماڑے بھی۔ تے نہیں بس یار۔ بڑا کیا آکھی سکنے ہو، بڑا عرصہ اساں وی سٹرگل کیتی ہے انہاں معاملاتاں وچ۔ میں کچھ عرصہ پتہ ہے انٹرویو بھی کرنا تھا، پوڈکاسٹ نہیں سی ہونی، انٹرویو ہونے سے۔ بڑے بڑے تکڑی شخصیات نال پوڈکاسٹ کرنا رہا میں۔ تے میں نہیں بایا، میں کوئی اللہ خیر کرسی ہے، میں بس ٹھڈی جی ہوا لواساں، پھر ادھر ٹھڈا ٹھڈا مری ہے۔ یہ جناب والا جس طرح میں پہلے دسیا، معقول ٹیماں میں انہاں نے پیچھے لائی رکھیاں، اور نیکسٹ کوئی بھی بندہ ہوسی نا، وہ اس چیز نا خاص دھیان رکھسی یار کہ معقول ٹیماں تساں نا پیچھا کرنیاں ہونیاں۔ میں غلطی کری بیٹھا کہ میں نبیل نے پیچھے نہیں لائیاں۔ نبیل نا حوالہ مکی ایک بندے نے سر نہیں، سو وہ بھلی جاؤ، کیس کلوز کری چھوڑو۔ نیکسٹ ڈے انشاءاللہ۔ دلے چ خواہش رہی۔ نہیں، نیکسٹ ڈے انشاءاللہ۔ میں دلے چ بڑی بھڑاس ہے۔ میں ارینج کرساں۔ میں ہماری ذمہ داری ہے۔ وعدہ ہے جی انہاں بھائی ہوراں نال، تکنے ہن نیکسٹ کتنے ٹائم تک یہ ارینج کرسن۔ اس تو بعد کوشش کرساں میں بہت زیادہ اپنے تھرو پر بھی اور پر بھی بہت زیادہ ٹرائی کرنا پیا، ایک بندے نی تلاش اچ آں۔ میں ثاقب بھائی کی بھی آخنا، اگر اس بندے تک رسائی ہے تو کوشش کرو یار، اس کی آنو اتھا پبلک نے سامنے۔ ماڑا ذاتی دلی طور پر خواہش ہے ماڑی، کیونکہ جس طرح نا اس بندے نا کنٹینٹ سی، جس طرح اس بندے پبلک وچ خوشیاں بکھیریاں ن، اساں اس کی مس کرنے پے آں۔ سمجھی گئے ہوسو تساں، عمران مغل کشمیری نی گل کرنا پیا میں سامنے سامنے۔ تے میں ذاتی طور پہ انہاں نال رابطے نی کوشش کرنا پیا، تے جواب نہیں آئی رہیا۔ تے میں کو ثاقب بھائی کی بھی آساں کرو انہاں نال ارینجمنٹ ہوئی سکنا، تے میں دلی خواہش ہے کہ نیکسٹ عمران مغل کشمیری صاحب ہون اتھے۔ بڑی پبلک انہاں کی پرسنلی بھی میں کیا آخیا کہ انہاں نال ہونا چاہیے گفتگو۔ باقی شکریہ سارے تکنے سننے والیاں نا۔ اگر ولاگ پسند آیا تو تساں ضرور چینل کی سبسکرائب کرو۔ مزید اسے طرح نی شخصیات جناب میری تساں کی تکنے کی لبھیا کرسن، وقتاً فوقتاً یہ جے پوڈکاسٹ اچھنے رہیا کرسن اور تساں کی تاں ہی لبھسن اگر تساں چینل کی سبسکرائب کیتا ہوسی۔ تے اگر جناب میری تساں فرسٹ ٹائم تکنے پیو تے پھر تاں وی ریکویسٹ کرنے کہ ضرور سبسکرائب کرو۔ تساں نی سبسکرائب کرنے نال اساں کی بڑی جناب حوصلہ افزائی ہونی ہے، تساں مارے اساں کم کرنے آں۔ باقی ہوئی گل ہے کہ اساں اپنے آپ کی خود کی بہتر تکساں تے نہ کوئی فائدہ تے نہ کوئی نقصان۔ تے اجازت گھنساں تساں ساریاں کولوں۔ اج نی گفتگو، اج نا پروگرام اتھا تک ہی سی۔ جتھا رہو خوش رہو، اپنے آس پاس نے ماحول نا خاص خیال رکھو، صاف ستھرا رکھو، اپنے والدین نی خدمت کرو۔ والدین نی خدمت تو بڑا دنیا وچ کوئی اس تو بڑی نعمت نہیں اور اس تو بڑا تساں کی کوئی پھل بھی نہیں لبھن لگا۔ میکی دیو اجازت، ثاقب کشمیری نال، اللہ حافظ۔